بي ان ام ما درارن انه فرد دیگه چیزی بیتوت کا وہ جواز رسید مردمی یک پارٹی و یک مردمی نشتن کا خیر سنگت سلامت بات هم نتوارا هم بیتوت کا منی گپی دو کسی تو تاخلو تروبشه من نتوار سنگتا شما گوش داشت سرپت بتشاری سرا کل سنگتا نو شنکه عبید جان من در سوال عبید جان من در سوال است اگر تو جواب دے گی لوٹے تی مرضی اگر نہ لوٹے اٹس اوکے بے بخش کٹ کرنا کا بھلے یہ سنگت کے گپے ایسی کہیں ما سنگت گپ شهید ناما عابد گوش زامرانی نکنا ہے انی نہ نہ ما یار ما عبید جست کرنا کا نا ممتاز جان تو چوس مال کا بلے عبید بلکہ پجائی یاری منتر گوشت نہ خیر نا ما عبید لازم پجائی کاری تھی نا تو مکا جو ممتاز جان صحیح نہیں نا عبید سوال کرنا کہ عبید جواب خیر پلیز منیانا ہمیشہ مکہ سنگت ممتاز برال خیر ما صحیح برال خیر ما ہمیش کو ممتاز گپ داشت مگو بلکہ عبید جان نلوٹی نام بھی دیتے نا ہمیش کو ممتاز وقت جان کے نام متی لگو تو گپ جوست داشت کیا لیکن کنے خیر ممتاز نہ نہ یہ ابر نہیں کہ مجوست چیا کنا مجوست ہمیش کا کنا تاکہ نامہ بگڑا کا نلوٹی نامہ بگڑی ما مجبوری نہ گپ تام جو سب سے سنگت ہم وقت بی این میں عہدیدار ہے یا تنظیم ہاں مطابق ہے ہاں لیکن مسئلہ اسی ضروری نہیں کہ نشتے کہ ہم جو سنگت سجی زانن تی کہے گپ پئی نا سمجھے چھو یہ ہمش کئی انفارمیشن واسطہ کہ نندو کی سنگت بھی بزانا کسی کہے گپ پئی اور کہے بیتے اسی نا اسی پوزیشن کہے بیتے گو بے دی چیز بیان کرنا تو تے نندو کے سنگتان واسطہ شکیش کو لگا بس بہتر بیتے اور اباز بیشتر کلیئر بیتے جی ہو بچا جی منتوار گپ شنکه شما ای سنگت گپ شهید بھی بیچارہ برحال گپ شنکه شانی مرکزی پالیسی و ہمیشہ کی کلیئر کو نا کہ سیر بیار مری یک پردے یا ادارے نہیں گو پارٹیاں کہتے ہیں گو اتحاد بھی پردہ گو نبی باوجود یہ گپا کہ ہیر بیار یک ہرکزہ کیا یا ایک اداری سربراہ ہیں وہ سری ہمارا راشونہ شامل ہیں کیا یا کسی قومی آزادی تحریک موجودہ کم از کم ایٹ لیسٹ اس تحریک بنشت ایرکنو کیسے یک کے بلے اسی کہ یہ ہمارا رویے ٹوٹلی آئی ڈیٹیل کے سنگت شورشا و سنگت ممتازہ کے داتا اب بالکل ہمیشہ کے ہمارا رویہ ہے تصدیق تو ہمیں کیسے عابد زامرانی توارا چی ثابت بھی نو ای سلسلہ و ای رویہ تہنوز جاری ہیں و مثال ہبرا مشورہ دیا انی کیسے تقریباً سال پیش بین ہمارا وتی اتحاد حوالہ سیز دا پوائنٹ نقاط کہتے ہیں یک ڈرافٹ گویندگ پارٹیاں آزادی پسندوں شیئر کتگا شیئر کت او ما انچو سرپدا کے پری بلوچستان مومنٹ نمگا کسن ڈرافٹ سیزدہ نقاط یہ پس سال لکھا گو دیم دیا بھی مرچی تقریباً ششما گوستا ششما ہفتما بلے ڈرافٹ گوتی سیزدہ نقاطاں کجا شو کجام گروچ گوا کجام کہتے ہیں گوا تابو نو یعنی ایچی رویہ ہے مخلوقہ ردیگ چی کجام بہانے بونے سرطوں کے قائے پدا اسپیس کنے گوشے کے مرکزی بینے میں عہدیدار کے وجہ اشانہ کہتے ہیں میں خلافہ اسپیس کتا میں خلافہ گب جتا یا تب وہ سوشل میڈیا تو کا حیات خلافہ پارٹی کے سے پری بلوچستان مومنٹ ہما پارٹی جندہ پالسی بنیاد سرستی مخالفت کتا تنقید کتا یا نا عام کسی ورکریا یا کسی سوشل میڈیا کو یا کیا کسی گپے کتا تو آئیے بنیاد کنے وہ کھائے کہتے ہیں ہما اتحاد جندرہ کیسے بابتا گوشے کہ بھئی ما اتحاد دیما نشت کے پہمشکا کہ ما اسر تنقید بھی گئی ایچی ایک کیسے تو قومی تحریک وہ مذاق کنگا ہے
ये रवैये इंचो वाहदे ग्वाजे यानी कि मतलब इश के तौर सियासतबाजी कन गए ना सियासतबाजी ये हम माँ किसे तो तय माँ किसे रवैया रा माँ रवैये जिंदरे जिंदा किसे माँ नतीजा गिरी बिकने तो प्लान वादा कुजान टेम्बा ची गोश्ता को ची कन गए पीसर तो ची कुता माँ किसे उड़ सरबे ये नतीजा की वजह तो कैसे फकत इजारा दारी कन लोटे कि ई कौमी तहरीका मनी इजारा दारी भी ई कौमी तहरीके सरा मनी किसे मुनाफली भी ये जो मने के किसे हम रवैये के तो किसे बस हर चीज किसे मनी कंट्रोल आओ मनी कोड चेरा मनी लाभ चेरा वो ये दिगे किसे हर चीज इस्लाम आह कार्नर करा या वक्त आह किसे डिलीट का वो मन कैसे करो सी अकटाम बा वो मन कैसे हीरो बा मैदान है नू तो नीचे लूटे या किसी को भी आओ टच का अवामा मखलूक बोश के बस मन अनुमन दिलकास नहीं ईद के मन कौमी तहरीक वाली वारिस वना शोर शो मुमताजा रहा हिच कैसे अहमियत ही नहीं ईद के लश्कर हुश्का कैसे चियं गोनंगो कशे ठहरा कौन बलूचिया नो ई रवैया शर्न है ये कौमी तहरीक तो हुआ कैसे तो यके तो न है कौम बलूचिस्तान सरजमीन हफ्त लाख का कैसे बुर्ज हैं स्क्वायर किलोमीटर हैं बलूच कौम बकौल अनवर साजिद एक आर्टिकल को लिखती थी कि 80 मिलियन यानी 8 करोड़ आबादी है तो ईशिया कैसे कारे तो होती ई गुनी सियासत बाजिया कन गए बलूचस्तान मैदान बाज हैं बलूच अवाम सख्त बाज हैं तादाद बाज हैं कबाइल हस्ते मुख्तलिफ एरियाज थे हत्ता किसी जुबान है चिचो जुबान तो कहीं बलूचिस्तान जिंद व बलूच कौम जिंद व फेडरेशन ही नू तो काहे होता किसी एवढा एक फकत एक सियासी पार्टी मर्ची 20 चाक शहीद चेयरमैन गुलाम अहमद वफातिया चिरन बीन में रवैया यक कोई किसी तकसीम कुनंदे करेक्टर किसी किरदार अदा कर गई यानी डिवाइसिव करेक्टर या कोई किसी देमा आया यार सबब चाहिए शहीद चेयरमैन गुलाम अहमद अप्रोच कैसे कौन या हरची आजादी स्टेक होल्डर हरची असता गुनाह गो आइए राबता दीवाना रोची कराची या रोची किसन डेरा बुकटिया रोची स्कूल काना फहमगा किसे आवदा क्वेटा पंजगुरा मक्कुरा ना मंदा तो अतके बलूचिस्ताने जोग्राफिया नेम ड्रॉप कोता 10 बरदार बितगे दूमी नेमगा तो कैसे बलूचिस्तान झंडी आजादी किसे आई हम ड्रॉप कोता तो कायदा नंदे कलाते किसे दावा करने गए कला तो बकौल पाकिस्तान है कला तो कलाते ही किसे हारन पाकिस्तान शामिल बू ये किसे मक्कुरान व शोत हम पाकिस्तान शामिल बू तई किसे लसबेला व शामिल बू आओ किसे म्युनिसिपैलिटी शाही जिरगे क्वेटा व आला व ऑलरेडी किसे बकौल पाकिस्तान है व रेफरेंडम ही चीज़ चीज़ शाही जिरगा वो पाकिस्तान शामिल को मैं बख्तावा तो संगत उबे तुम्हारा सवाल है गुना बेबख्श मा सवाल कदी ज़हना कहते गुरम ताकि मा सवाल मबुल्ला जी लाजमी मके मा बिच्चा बार बकना बार काट बकना चीज वसन बेबख्श संगत उबे एक के तो बॉयज नोट के तो मारो सज्जिना अशकोनेंट ना संगत के तो शहीद जामरानी के आमरूची में बिच्चा नहीं भले तरह न लगी कि आइए ये स्टेटमेंट कि इत्तेहाद और इत्तेफाक जो अस्ते पार्टी गुमा बित्ते फर्दे गुमा न बित्ते ये स्टेटमेंट मुबारक है पर बस मई बार बरना के वजह बियार गुमा इतले कसी गुमा ये स्टेटमेंट बस बार कि ये स्टेटमेंट दुरुस्त नहीं कि इत्तेहाद जो अस्ते पार्टी गुमा बित्ते फर्दे गुमा न बित्ते ना ये स्टेटमेंट बारे तो चाहिए ना फवाद मंत्र उसने ये एक सवाल है ना मेरे बुनियादी सवाल हमेशा कि वाजा है बियारा वाली पार्टी पछी जोड़ को
عبید منی کہا ہما تناظر کرا تھا ما یہ چیز سمجھا گا ہمیں اس کا موشن کا آواز ہے بیارے جو چیز سرا ما برنا ہے ما بس ہمیں اسٹیٹمنٹ اس طرح برائے ہمیں کسانی اسٹیٹمنٹ اس طرح برائے کہ واجہ گشتہ کہ اتحاد جوستی فرد یہ گمایا بھی پارٹی گمایا بھی ما یہ برنا ہے کہ واجہ بیارے گمایا بر اس کا کہ ما سمجھا گا یہ چیزا کہ واجہ بیارے یہ چیز فیس کتا نہیں ہوتی پارٹی جوڑ کتا نا یعنی چیز فیس کتا نہیں ہوتی پارٹی جوڑ کتا یہ چیز ہم سمجھا گا اور گپ بھی ہمیں بہیں گے کہ بی ایم پچی جوڑ بھی تو بات شر ہے بارے نا لیکن ما بس ہمیں سینٹنس ہے بارے ہمیں سینٹنس جو شہید گشتہ بیتا نا کہ مروچی آئی موجود نہیں اور انچ کے مشمازانی بھی کمو باز منا بھی ایکسپیرینس ہستی سیاست کہ انچ کے پارٹی لیڈرز اگر چینج بیان بینتے پارٹی جو پالیسیز بھی اس کم کم چینج بیان بینتے نیریٹو بھی اس کم کم چینج بیان بنتے میں بس عبید سنگت عبیدہ چمی سوالہ کرنا گیا یہ چیزا یہ سٹیٹمنٹ تو چون گندے گیا تو گندے گا صحیح گپی کتا یا گپا یہ غلط اور غلط ہے اچھی غلط ہے سنگت گپ مانت جواب دیا منیش کی یہ سوائے یک پارٹی پالٹکس اچھے علاوہ یہ ہچی نہیں یہ کیسے عابد زامرانی ذہن اختراع نیا یہ دیگر کیسے عابد زامرانیہ کیسے ہیں یہ گشک دا باقی ما آگا کسی بوشی کی یہ گپارا کیسے ہیں راست بوشی مرد کے حیر بیار پرد دی بیتا گو پمشکا کسی بینیم اعتراض کرنے گیا آوڑا مرچی پارٹی واسطے وڑا مرچی 2016 پری بلوچستان مومنٹ جوان کنک بیتا گو پرچا کیسے ہیں احتیاط دے با کسی پیش رفت کت نہ کنائی مردم او پتہ منتر کسانے نا مزنے واقعی بیان کرتی کہ رہا کسی نے اگر شم کہہ رہا ٹائم ہستے منا اجازت گپ کرنے کا موچ میں گپ ٹائم برا ہمیں اتحاد حوالہ من دیگه کسی واقعی بلکہ شما گیشتر سنگت نزانے بلکہ شما دیمے نگوستا شما اجازت دے کم ٹیم شما زیرا جی سنگت بس جی سنگت لیکن کوشش کر مجھے سے کہ دیگه بھی سپیکر لستا بے بخش مٹی برا کٹ کرنے پڑا سوری گپ مکنا نا گپ بکا لیکن یعنی خیال بکا دیگه بھی سنگت لستا ابھی آئین بھی گپ کرنے بس مامی کو چلے سنگت ہر چیز منی آنا بچے طریقہ کار ہے سنگت واس تو ہر سنگت گپ کرنے لوٹی اور دستا چیز بکانا جو آنترین طریقہ ہمیشہ نا ما سنگت یا اوپن ٹائم دے گا کہ ہمیں جو گپ کرنے لوٹن تے گپ کرنے تے پھر پرابلم نہیں تھی تاکہ گپ بے گی بچے منا سوال ہے تو سوالہ بھی رکھنا صحیح اگا مدیس کے گپ ریپیٹ بے گا گڑا ما بچے سوال ہے کنا برال تو تی گپ کا پرابلم نہیں ما گپ نہ تی گپ گٹ نہ کنا ما یہ بھی لیکن ہاں بلے مترا چ ریکویسٹ کرنا گا کہ تو خیال بکا دیگه بھی سنگت دستا تاکہ گپ کرنا مامی طرح ہوشا نا مانے گپ مت کنا باید کمپلیٹ بھی نا ایک چیز تناظر کے گپ پہ بھی اور گپ سرجم بھی جی بالکل کمپلیٹ بھی جی بالکل ہاں گڑا منترا کیسے کسانے مثالے کسانے نا مزنے مثالے بلوچ قومی تحریک تو کا یک مزنے یک اہمیت ہے یک مزنے ٹرن نے کارنر سٹون کیسے حساب ما یہ شمار کرنا 87 وقتی کی 20 پروش سبب زانے چیت ہمیشہ ہمیں نارائن ہمیں وقت ہمیں پیما پرچا کہتے ہیں 87 کے پرشت دورانا چیئرمین ڈاکٹر یاسینہ او نائب صدر کیسے کہورانا بڑا شہید فدا احمدو آئیے کیسے امبراو سنگتا یک پروگرامی قومی پروگرامی سی نکاتی یک قومی پروگرامی سر اتفاق کو تو آئیارہ 20ویں چیئرمین ڈاکٹر یاسینہ را داتی کہ تو اعلانہ بکا عوامہ مخلوقہ کہ ما یک قومی لفظ قومی میں کار مرز کنگا اور تو ہمیں کسی ہیں بالکل گپ ہستا وہ اگر شما لوٹے ما پیدا شہیدے ہما کہتے ہیں وائس کلپ ہم شمار گوشت دار ہے نا گوڑا وقتی کی ڈاکٹر یاسین نارا پریس کانفرنس کو اس سے نکاتی ہما گپ کے دیماعات کا آورتن تھی اولی نقطہ ایشا کہ جدجہد برائے غیر طبقاتی جدجہد پڑھتا یاد کریں غیر طبقاتی جدجہد برائے ہما نظامی بابت دومی نقطہ ایشا کہ
بلوچستان کے سما نظام ہے کہ بھی جمہوریت بنیاد سرا بھی معاشی نظام ای بنیاد سرا کہ غیر سرمایہ دارانہ ہما کس معیشتی یا نظام حکومتی بھی ہما سب اس ہے نقطہ بنیاد سرا گڑا دوم روچا ڈاکٹر کہورانا گون رازکو گون جالبا پریس کانفرنس کو کہ نہ ماں کہتے ہیں بلوچستان تو کا طبقاتی نظام ابزاں طبقاتی کیسے جہدے ضرورتیں وہ ماں کیسے قومی جدوجہد کت نہ کریں پرچہ کے دا قبائلی سرمایہ داری نظام سسٹم بلوچستان تو کو ہستے گوڑا بیسو دو ٹرک کو کنک بھی ادا اشارہ ایشا کورہان ہے رازق جالب رازق بکچی حبیب جالب ہے کہ ماں سرداراں اتحاد کت نہ کنے سردار کیا ایک پریس کانفرنس کے ڈاکٹر یاسینہ کتگا یا قومی گپ کتگا قومی جو کا یا منشا مراد ایشا کہ بلوچستان تو ہر چیز کے آزادی پسند ہم ای تو کا آ دوران اکسیں بابا مری او خیر بخش بابا مری سردار عطا اللہ خان مینگل نواب شہید اکبر خان بگٹی گوز بخش بیزن جو ہمیش کسیں ایشانی حوالہ دیاگ بتگم نو ای گپ کے کیسے انکاری بتگتنت کیسے کہورہان ہو ہمیں سہیں لشکر پیسر نام کے موشم کہہ رہا ایشان کسی بیسو دا پروش یہ بل ہیں کیسے ٹرننگ پوائنٹ یا بلوچ قومی تحریک او آ دورانہ کسی دا سنگتے موجود ہیں بیسو ایک سنگ ممبر بیتا بیسو جیت گئی آزاں کے بیسو چنچو مضبوط ہے بلکہ کرنل صاحب بلکہ منی میں دا پجا کارا کرنل صاحب موجود ہیں بلکہ بیسو جیت گئی آ دورانہ بیسو سک مضبوط ہے بلے شاں پروش نو ہمیں کہوران خلافہ پدا کیستے یک جلسے تو کا شہید فدا احمد گشگیں کہ وجہ سردار عطا اللہ خان مینگل بابا مری ای کیسے سردار نہ ای بلوچ قومی تحریک رہنما نو کسی منا گوشت کا کہ آ دورانہ کہ ہشتادو ہشتے پیدا کسی پرنس کانفرنس ہشتاد ہفتاد بگتا ہشتاد ہشتا تو شہید فدا احمد کیسے ہوتی یک جلسے عام تو کہ ہمیں گپا کا واضح کا بلے بابا مریا پارٹی نبیت بالکل یہ سیاسی پارٹی نیستا بلے یگوانک جنبی کیا قومی تحریک کے رہنمائی پیدا شہید احمد ایرہ قومی تحریک رہنمائی سرپد بھی ہمیں دورانہ بالکل کیسے مکہ سردار عطا اللہ خان مینگلا ہم سیاسی پارٹی نیستا بابا مریا ہم سیاسی پارٹی نیستا بابا مریا ہوتی کیسے عمرہ تھا سیاسی پارٹی نبی تھا وہ پرچہ مرچی تو کیسے توے میں ہر چیز میں ہوتی ہم سنگت آئی نا نیچی بھی کنیشن لشکرہ شما ماں کسی پرچہ بابا مریا ہوتی کسی رہنما اور راشون گوشیں یک ادارہ سرپد ہوئی کوئی ای رویہ ہے کہ تو کیسے گو ہیر بیار مریا اختیار کتا ای کیسے ایچی نشان دی کانتی گا تینیت چیئے گو ہیر بیار بابتا ماں مثال شمار دا مزید گپ نہ کنا شو وقت تقریبا شو نتیجہ بزی رہے منتوار سنگ تچ تو منا شک گپ باز مکا شکریہ دی سنگ منتوار نہ سنگت منتوار منو ہو گپ گئے باز مکان لیکن تو منی سوال جو جواب تو کلیئر کو شرعی سرا شرعی طریقے سرا تو دا اچھا چوشی اسٹیٹمنٹ کے کائیں تے دیما گوڑا آنسر سوال بیتی ہے نا گوڑا سوال کرنے لازمی منی ہے تاکہ چیز کلیئر بے بینتے نا مردمان واسطہ کہ یک نہیں مگے کنگے اتحاد کنگے دو مہینے مگے نہ کنے یک نہیں مگے ہاو یک نہیں مگے برحال تو شرعی سرا چیز بدر تھا اشفاق جان بچا پجام سنگت کو اگر پروش کنٹینیو ہے سنگت کو پروش ہے سنگت کو پروش ہے کہ ساری گنیش جی سنگت مائک تے منتوار سنگت بزک میں نام ایک سوال یا استی سنگت شورش ہے میں نا امید ہے کہ ہمیں جواب آدھا پرچہ کہ منی سیاسی سوال ہے جو ذاتی ہے نہیں سنگت شورش مرچی ہوتی خطاب تھا
ماضی قریبی قومی تحریک بعض چیزاں ڈسکس کو بلکہ آئے دلا برتے یک دو انچین درمیان دگام ایشوز اتتن آوان سرا آواتی چمشاق ندات منگو آئی خیالات چارا کہ اچھی گوشی اما دو چیزاں وان آئی جست کنگ لوٹینا بلکہ دار چنکس کے پنجاب مردم نندو کی بلکہ آوانے مائنڈ ہے سوال بیان آئیشن کے یک واقعہ آئیشن کے یک ٹائم یک طرف سیز فائر اعلان بو اور آٹے محمد رضانہ کہ یہ تحریک قیادت کئی دستاتت اور آخر سیز فائر و نبو رندہ تحریک مردم سیز فائر نہ کو تھا لیکن آئی قیادت یک طرف سیز فائر اعلان کو اور ہر جگہ نیوزاں تھامات اور سیز فائر تننگا معلوم نبو کہ آئی وجوہات چیئتا تھا اگر واقعی جنگ کنگے ٹائم حالات انچو کمزور بیتا تھا تو خیر کمزور نہ تھا نہ ادھر گپا اگر واقعی میوڑی نہ واقع ہے تو تو سائلنٹ بیت کنے تو اگر گوشے سریاں اعلان کنے کہ منا دیما جنگ کنگی نئے مسیز فائر کنین اس ظاہر پشتا یک انچین ایگریمنٹ بھی چیز بھی کسی کو نہ نندک پادگے بھی چیز تنینگا قوم دیما نیا تھا باید بلکہ سنگت شورش واجہ چی نزدیک بھی نزدیک استے یا ایرا معلوم استے یا ای تنظیم تحریک کی تبونی ماریشی بارہ گوشتکاں دومی گا پی ما یہ جست کنک لوٹین کہ اگر واقعی سنگت بازیں ضرور آئی ایبلٹی استے نو ڈاؤٹ ہے قربانی استا اشتکا سنکار کو تنکا آخر آچی منگو دومی اشن کے آچی وجوہات اتتر نواب خیر بشمری وتی زندہ وتی سنگت تانا الگ کنائن گوشتے اور جو بھی وقت جوڑ کو ہمیں دو چیزاں نے سارا اگر آواتی کم ہمارا آگاہی دم تو آئی منتوارا سنگت شورش چی منی جوستان یہ جی سنگت شورش جا ممتاز بکل بچے عمر ہم آتی ہیں عمر جن تو اگر یہ علاقہ ہے تو شورش کرو بڑھیں تو آپ دینا پتا شورش کرو بڑھیں منع صرف یک سوالی واسطه سنگت عبید واسطه یه شهید عابد همشه که مغربی بلوچستان شهید بید یا یه دیگری وجن ایک سوال سنگت ہمیشہ عمر کس طرح کو اگر شی سلام همشه شی پیسر پارٹی بنگا یہ ریکورڈ آت کا ہو شی ہنگان شہید بیتا 2020 تا من یاد نہیں 2 سال 3 سال پیسر شی رندو یہ ہوا اگر بی ایل ایف مردم بیتا گا ہم دا کمانڈ اکتا چطور اپا دا آئیے گشن بیا پارٹی ایڈ بکا بیا امی چکن اگر آئی بی ایل اے مردم بیتا خیر بیار نو یہ سوال من ذہنان چست بیتا یہ کوہنی ریکارڈنگ ہے عمر جان یہ تقریباً 2016 14 15 ہمارا ٹیم بے گی ریکارڈنگ ہے نہیں انٹرویو ہوئی اسی سنگت ہے منی خیال ہے ہم دو میں یار سنگت کو پروش سوال ہے یہ شورجت جواب دے تیگو سوال میں سلا تو دای لوٹی تو دای تو ممتاز برو منگوش ممتازی دست چسته مرا تمونو مثلی اڑ ممتاز پر پنج بازن دیر کشی سوال پنجگه جن پر چموشی اشرفی نه جوانه اذا کوپروش جستتا یکی ویشی که ما یا گپی دا اسپیس توسطا کلیر کنی که نواب صاحب انو کی جوہد کے بندات بوتا جوہد جنچنے دو 1990 اشی تیاری شروع بوتا پدامی درمیانہ تقریباً 1995 شاشا بی ایل اے نام ارکنگ بوتا 2000 کار شروع بوتا گوڑے اے ٹیمپا کے سنگت انگشتما کار شروع کنا نواب صاحب چنایا اے جوہد تا عملی رنگا گونڈا بوتا ورچہ ای ودا کماش بوتا لوگا نندوک بوتا گوڑا نواب صاحب چنایا ارچی کے ما سرپدا نواب صاحب گوشتا کہ اے وحدی جوہدہ اے وڑے جوہد بندات مکنے کہ شما نقص ورے فلال پاکستان مضبوط چونے سنگت انگشتا کہ شما اوڑا تیار نہ شما کرا مڈی ساز سامان نیستا سنگتا انگشتا کہ نام آج جوہدہ بنا کنا ماوتی تیاری کرتا ٹوٹل نواب صاحبارا بطور ایک سرپرست آلائی
موجود تھا بزرگیں مردوں میں، لیکن عملی کار ٹوٹل دیگا سنگتاں کرتا ادا کے یو بی اے کے جوڑ بھی چنا نواب صاحب جند وتی اما تجربہ بوتگا بگن دے کونے زمانے کے نواب صاحبہ پرچہ کے اتیوگیں جو دے جند کے بنا بوتا سنگت ایربیار اشیر بنا کرتا گڑا رندائی بالا چاوتی امرا کرتا اور ایک آرتا دگا چیزیں کونے سنگت کے انچو مساری گشتانا زرتا ہوتی امرا کرتا گڑا جوت کی بنا بھی گڑا نواب صاحب ایک اپا اتفاق نکا کہ جوہد کمانڈ او دا علاقہ تا علاقائی کمانڈ چماری قبیلہ ڈن دگرانی دستہ دیگ بھی اچھا نواب صاحب خیال ہمیں بھی اچھا تجربہ ہیں بگندے کے گستا آگوشی کے مری قبیلہ چونکہ منی جندے قبیلہ ہیں بلوچ قوم ٹوٹل منی قوم ہے اپا بلوچستان ہے واسطہ جوت کا نواب صاحب او تیوگیں بلوچ ہے واسطہ بلے مری قبیلہ اسرا نواب صاحب یک شریں اثر بھی کیا اما قبیلہ مچنے تو گشت کنے کہ نواب ہیں لیڈر ہیں راگوشی کی دگا مردمانی دستا کے ایک کمانڈ دیگ بھی اے باندہ دوکا کنا ریپینا جو دیتا مشکل و جنجال پیدا کنا بزور کل بلوچاں لیکن کمانڈا وتی سنگت قبیلہ مردمانی دستا بدا کہ آ بغاوت کرت نہ کنا باندہ جو دے خلافہ یا اچھے معاملات نہ کنا لیکن چونکہ سنگت ایربیار نوکیں دورے مردوں میں بھی آگوشی کہ نہ من طاقت تا مری قبیلہ یا تا اغدیاں تا مری قبیلہ محدود نہ کنی میں اغدیاں قابلیت تے بنیادہ کنڈ کنڈا بلوچانی دستہ دیں گڑا ادا پدا رندہ کے ہما مہران والا معاملات کے دیمہ کا آیا اور چب مہرانہ سنگت ادا بطور یو این تا نمائندہ رات دیاں تو گپا نکارانی دیما برگے واسطہ رندہ کے مہرانی سرا ما تنظیمی معاملات آنی کے پانت منی کلش میں درسن دیما واسطہ ہے گڑا آ بابتا نواب صاحب اسی کے ایربیرہ کے چو مکن تو ایربیرہ مہرانہ جواب دے مکن معاملات آنی سرا اسی کے نا اے جوہدتا کے ماہتگاں گڑا ادا براسی رشتہ داری پسی زہگی یہ چیز نہ چلا ادا کاسے منی براس ہیں کاسے منی پسیں کاسے منی ہر چیزیں ماں سیاسی سنگتی بنیادہ کاران دیما بریم گڑا اے معاملات انکھور انچو کی ساری اما گشتا کیا معاملات استان گڑا اے یو بی اے حمایت نواب صاحب کام دومی منظر سوال چیا دو میں سنگت سیز فائر آگوشی کہ یا خطے سیز آو فائر ہے آو سیز پائر ایشن کے آگاں کسی جہداں سرپت بھی زانے کے کوشش کا بلوچ جہد یکا وائدیں جہد نہیں کیا یہ سیز فائر کرتا شما بلکہ افغانستان دور ہمارے افغانستان اب زوری کے دا طالبانا چنچو برا یک طرفا سیز فائر کرتا افغان حکومت تے خلافا خاص کر پدر ایدہ من یاد ہے رمضان آنی تا ہم آئی ہوتی سیز فائر اعلان کرتا کہ ما سیز فائر وقت جنگانی یک باہرے یک اربائے سیز فائر کھنگے مانا ایشیں و پیشدارے کے مانا ہم یک کے ایشیں تو دنیا را پیشدارے کہ فوج بلوچ انچو ڈسپلین دیں کہ او دا بلوچ ادارہ و لیڈرشپ بگوشاں کہ ما فی الحال تم آئیا یا 2 ماہ ما سیز فائر کنا اترا دارا آگوڑے مردم بالکل ڈسپلین فوجی اصولانی پابندن تو اسٹاپ کنا تاکہ دنیا را تو یقین دیانی پکنا انہیں کہ باندہ
چونکه ما رو ودا گشتا که جهدانی تا یک تیم بی او دا سنگت تو بیت شما مایک پاچه موتی گپ مختصر کنی تا باندا او دا مثال اگر یو این پیس میشن شو یا که مان جاری کا مانا گپ کنگنے اوکے 10 لگتا ہے جی تا باندا یو این مثال مطلب باندا اگر یو این انٹرفیئر کو یا کہ نیٹو یا انٹرفیئر کو یا کہ دیگر ریجنل فورس یا انٹرفیئر کو آج تو ظاہر ہمیں توقع کا کہ بھائی پاکستان آرما پرما سیز فائر پہ کن یکنیمگی ترا سیز فائر کنگی بڑا ہو ترا سیز فائر کنے لوٹی ترا ہوتی طاقت تے مظاہرہ مانا یوکا یہ نہیں کہ تو جنگ کنے طاقت تے مظاہرہ تا ایم گونے کہ تو اسٹاپ یا کوہ دیتا گڑا اسٹاپ نو شروع تاکہ تو دنیا پیشداشت بکنے کہ منی فوج مکمل ڈسپلینڈ ہے تو یہ جنگی اربیانی باہر ہاں بلکہ میں بعض چیزیں شاہ چھو نازانا نا تو مختصر منی گپا میں شاہ دگا سنگتی اگر دیما گپ چاہ جی سنگت ممتاز ته خبرونه ترغسه ده ما اصلا فواز جان یک ہمیں سوال اس طرح کہ کچھ کہا کہ فرد واقعی فرد گما ادارہ اتحاد کت نحکنا ای نہ مچش نگو مچش نگو شیگو مگو ہمیں اسٹیٹمنٹ جو کا سنگت ہے کہ پارٹی جوستی فردے گما اتحاد کتنا کنا پارٹی گما اتحاد کتنا تو یہ اسٹیٹمنٹ تو چون گندگی صحیح گندگی غلط اگر غلطی گندگی پچھے غلطی گندگی مچش گو نیز بھی ایک سوال ہے اوکے اوکے تاکہ چیز پر در بے کلیئر اوکے ہو منتور اگر ای تئی سوال انگو گڑا اسی طرح مردم گیشتر گپی جت کت کام او سوال لے گڑا ہما جواب درت کت کام وقتی کہ من تو لاتین جستو لاتین پاسوانی دیمگا بروئیں من نظانا تو ایتئی ذہن تو کئی سوال ہستنگ کو یا نہ تو ہنچو ایر کو سے سوال مردم ہما وقت ارکن کہ ای ذہن تو کا کنفیوژن ہی بھی اگر تی ذہن تو کا کنفیوژن ہستیں گڑا من ہما صحابہ دیما رہا اگر کنفیوژن نیستیں من ہمانا صحابہ دیما رہا من چونہا تائیں فواز تہنا منی ٹارگیٹ نہ ہے ماں اس پیستو کانو ایوادی تقریباً 55 مردم نشتا ماں یہ کلانی واسطہ بلکہ بتکاں چیزیں گیشت کھاں ماں ہما دوئی صاحبانہ گپ کنا چیک اگر کسی کنفیوز ہے کنفیوژن دیو بیتے اور اگر کسی ما کے سوال اتکا کوئی سوال جواب آئی ملی انچ کچھ تو بیان کرنا گیا تھے تو دوئی صاحبان سے جواب بیتے ہمیں جوان تو بہتر سمجھے جوان جوان صحیح جوان تو منی مشکل کا مواسن تر کو نما کمو کہ یک کدو سوال ترا کنا اور چاہیے چھ بتکاں لاتین چیز بگیشی سوال شہیں کہ بلوچ قومی تحریک کے شروع ہوتا کجام ادارہ شروع ہوتا ادارے نامہ تو انہوں گوشت کنے ہمیں چون کہ منی علم یہ سوازا دے چی شروع اچھا ہوتا 20 آزاد تحریک شروع سیاسی ہوتا تحریک ما امید چو جو منی علمی لگا تو بس مشرقی بلوچستان ہے جو ما ایک قبضہ مشرقی بلوچستان پاکستان ہے گپا ہے مغربی انو فی الحال ما گپا نا ہما ہاں مشرقی ہاں بلوچستان ہاں گپا ہاں نا امین چو جو منی علمی امین چو من زانا کہ قومی بچا کہ سیاست اتکا اور چی اتکا یہ مزرین دستے یا بی کردار بیسو بی آزاد ایس او ہوئے آزاد تو مامی بی کو ایس او شکل آزاد کردار بیسو ما آزاد کو شکل بی ایس او آزاد بی ایس او اچھا نواب ہاں مری ایک تو کستے چیا کھدا کجام نیمگا چارے مطلب نواب مری تو بلوچ قومی تحریک تو کا چی سرپد بے نہ ظاہر ہے یہ مغنی قدری اور کردار مزنی ہے ہستے نا کسانی نا بلوچ ایک کو میں چی مطلب تو یہ چیز تراغے کی جزب کا نواب مری کے تو چی جواب اگر دیگے اگر پرسنلی ہاں ہاں قومی راشو نے قومی لیڈر ہے نا مامی کو شاہ قومی لیڈر دیگه کے ہستے نواب مری نہیں مطلب قصاص ہے دیکھ کسی پر تو ہر لیڈر یہ ہوتی یک الگ ہی سٹرگل ہے نا سمجھے چھو گما نو خیر وقت مری تاریخ اب منی چارے سوال من کر تچ کی جوابی بود کت کا ہاں اگر دیکھے کہ بکتا کا تو منی دیکھ خیالا کہ بکتا شی تو منی خیالا بلوچ قوم پورا ہی بلوچ قوم کہ ہمارچی آزادی جو دیتا ہواریں
یا کہ آئی دلتو کا ہمدردی ہستا بلے پریکٹیکلی بت کا ہوار نہیں نواب مریا بلوچ نیشنلزم پیغمبر سرپد با ایگری کریں نہ کنے ہاں ایگری ایگری کرنا، کریں نو ڈاؤٹ ایگری نواب کرنے. مری ہاں کو جام ادارہ ہے ریپرزینٹ کرنے کا بتا نہ اچ ادارے میں اچھا نہ بتا اور پرچتی ادارے چ پیغمبرین جو دے یہ بلوچ نیشنلزم پیغمبر پرچائیں تئی کر رہا پیمانہ ہمیشہ تئی کر رہا معیار ہمیشہ کہ چیزاں صرف ادارہ دیما ورا اور نواب مری ادارہ کو جام بتا تو سوال کرنے کے من من گپے. سوال کرنے گا ہاں سوال کرنے گے نہ نو مری ادارہ ادارہ نبوت تو گڑے مستوى جو آیت چون یا اسٹیبلش بو چون یا دیما شو یہ چون تی بلے چون تی کستے بلے نواب مری ایک اسٹیٹس سے بکتا نا ایک مزنی اس چی اسٹیٹس بوتا مزنی فرد دی قبیلے یہ بوتا چی بکتا نا فرد دی بوتا سرداری بکتا ہی نا فرد بکتا سرداری بکتا اچھا نا گڑا مطلب ہے نا سرداری اہمیت یعنی آئیے یک اسٹیٹس سے بکتا قوم تہا نا نہ یک مری سرداری قبیلے کا یک حیثیت سے سرداری بوتا بکتا مقرانہ مری قبیلے ہو مقرانہ سرداری بنیاد مقران نہ بکتا نا مقرانہ سرداری نہ یک بکتا منٹی بلے آئیے نہ انفلوئنس نہ بکتا کہ سرداری بنیاد نہ مطلب سرداری بنیاد مچون سمجھا گا نا چیزا مچون تو سمجھا گا غلط چیزا سمجھے میں گا بلی نا ایکسپلین کرتی وہ سب پتا تو نہ رندا منا بگو غلط اوکے سمجھے مشکل نہیں میرا رندا منا بگو غلط سمجھے گا تاکہ تو بھی سمجھے مچھی پہن چاہ رہے نا تو ماں مننا تے نیشنلزم میں چی بیتا سربراہ بیتا یا اگر تو شکل چی بیتا میسنجر بیتا صحیح آچیزا مت سچ چیزیں مننا لیکن اگر تو شاہ ای ادارہ ہی نہ بیتا بالکل ای ادارہ نہ بیتا لیکن آئی چی بیتا نا آئی یک اگر تو جس کن آئی چی بیتا مگو شکتو نا کہ آئی مزنی قبیلے یہ لیڈر بیتا اور ظاہر ہے آئی کے تحریک یا دیمتی تحریک اثر جو استا پورے قوم سرا بنتی من چیز ہمیں پہم گندا گا اگر تو کوشش مغالط گندا گا آپ چیز ایکسپلین کرنے بس اٹس اوکے. جی من تو غلط گند گیا نا ہمیں تو کنفیوژن جن دے نا بیچارہ کا معیار سرداری ہیں معیار قبیلے یہ نمائندہ ہیں اور زہری قبیلے نمائندہ ثناء اللہ ہیں پرچہ یہ بلوچ کو میں تو کا انفلوئنس نہیں رئیسانی قبیلے سربراہ نواب رئیسانی ہیں پرچہ یہ بلوچ کو میں تو کا انفلوئنس نہیں شاہوانی یعنی کہتے ہیں سردار یا نواب شاہوانی ہیں پرچہ یہ قومتوں کا انفلوئنس نہیں کیتران عبدالرحمن ہیں پرچہ یہ قومتوں کا انفلوئنس نہیں اشیا چے ہمیں چیز ثابت بھی کہ قوم یک نقطہ یا انفلوئنس ہوتا سرداری یا انفلوئنس نہ ہوتا اور انچو کہ شورشہ گو او کوپروشہ میں سوال ایر کو منی خیال استاد اسلم مارشل ممتاز جان بے بخش تی امی نقطہ سرا مرتا تو ریپیٹ بکنے اور یہ بھی واضح بکنے کہ کجام نقطہ سرا قوم انفلوئنس بیتا نا بہتر واضح بیتے منی بلے خیال ما یہ پلیز واضح سوری. کرنا ما ساریہ اتیا ما گفا کے من دیما برگا ہما سے کم دیما برا چودہ چپت پدا تی نقطہ اس رکا ہم کوپروش منزانا کہ استاد اسلم نظریاتی طور پر جیچو فالو کام بلے ضد خیر بیار ہمی پیشداری کیا استاد اسلم بلائیں فالووری وقتی کیا واقعیتاً استاد اسلم بلائیں فالووری گوڑا منسک تعجب بھی کہ کوپروش استاد اسلمی نوشته کو تگین آرٹیکل نہ ونتگا اگا ونتگن تو نہ کوپروشن نیم کا مرو یار سوری یعنی پرسنل پرسنل ڈائریکٹ میں نہ ورکنگ پرسنل جواب نارو ہے سوالیم نارو ہے وتی پرسنل کنا نارو گائے ہے تو پہلی پرسنل اوکے نارو اوکے ہے پرسنل اوکے ہوگا اوکے پینی اوکے سوالی مردا جالا کو تم سوالی کوپروشن جواب اتنا دی دم پرسنل ہوگا اچھا ہر تو یہ سوال جواب جواب دے ہے گے اچھا یہ سوال جواب دے بے بخش ما سمجھے دے تو گی کم چیز کی بے بخش بے بخش خدا من گوشتا بخشے گوشے بے گا بخش بلیگوں فواد سکا صحیح ہے صحیح ہے دفاعی پوزیشن ہے. نہ دفاعی پوزیشن ہے ما نہ روٹ چیز بھی نا نہ ما نبی تو حساب کتاب سمجھ نہیں ہوگا بھی چی بے فکر وہ یہ چیز بس صحیح ہے بس ما صحیح ہے ما بس صحیح ما ما سمجھے دے گی چیز ما سمجھ تو جواب منی دے کہہ گی شاہیں میں ہستی کنٹینیو ما وتی کنٹینیو گپن تول کنا نندی ما ایر کنٹینیو کنا خیر بس صحیح کنٹینیو کوپروش کہتے ہیں استاد اسلم یہ آرٹیکل نوان تگا
या गुड़ा कमुकी कहते हैं ये चीज़ें नज़रअंदाज करना गए मनी अल्फाज ना ये उस्ताद असलमी निविष्ट को तंगे अल्फाज हैं तो आर्टिकल लूटे में आर्टिकल कारा वो यमा आर्टिकल आन के उस्ताद असलमी जिंदा हमारे टाइम में के उस्ताद असलम ग्राउंड अबूता निविष्ट करना अबूता संगतानी में आना अबूता इस अजिंगा पे निविष्ट को तंगा मनी खेला یک siyasi barkari çöğünliği ki ayga pad dinaya bekan ki Ustad Aslam ये अल्फाज ना उस्ताद असलम ने विश्ता कहा कि नवाब मरी के रा लीडरशिप पोजीशन आएगे वास्ता या जिम्मेदारी जूरगे या जिम्मेदारी दैग होगे पोजीशन आएगे वास्ता मयार कबाइली बुनियादें जबकि हेरबियारी के रा लीडरशिप पोजीशन आया या जिम्मेदारी पोजीशन आया या जिम्मेदारी जूरग दैग होगे मयार काबिलियतें तजुर्बाएं अगर ई मयार गलत हैं वो तो हमारा गप्पा अगर ये मयार गलत नहीं उड़ा मनी खेला ये चीज़ अप्रिशिएट करना भी ये मनी का अपना ये मनी ख्वाहिश नहीं ये बकायदा तारीखी हकायक कि मर्चिया तक रिकॉर्ड सर मौजूद है तो नवन तक मंत्रा आनी रेफरेंस अंदर तो गुरुबाने शगा वन तक और तो इग्नोरिश करना गया गुड़ा ये इग्नोरेंस मर्तुम खुजाम नामा बेदा इगप गिश्चिंता उस्ताद असलम वती जिंदा नु मुसीबत तशीं के मर्ची मन तो संगतें तो हर गलती कने माँ ये छीड़ दिया की कोशिश करना और तई शर्री अगर हंसते नीचते अवल अगर हंसते माँ ये बड़ा चढ़ा के पेश करने की कोशिश करना नो समीजान जाला निश्ता समीजान कस्ते मनी दिल बरी मर्दों में एकरोच दिगे स्पेस या निश्तगम गुजदार गए ता समीजानी गप्पन तो का सक्की बाजें मां तजादी दीस्त मतलब ये अंदाजा था कि मतलब मां ये तवक्को न दाश्ता कि समीजान जाती खुशनुदी हासिल करने के वास्ता चीज चीज को मिलावट कबल खैर मनी सर हाला नहीं नु इशन के मां मयारे गप्पा हाँ ये चीज वक्ती की तई दिमाग क्लियर है और तो रेफरेंस चमूद बुजुर्ग से शोरश मलूटी और दोहमी गप के तई फवाज जाना जुस्त को था माँ ये कम की शुक्र बेहाल होता माँ जोश खिताबत था ما هو جوش خطابت ko to beyal bite pa to samidit gantel beyal bite bara ma repeat ही करना आज चाहिए बीट वास्ता का सही वास्ता ما आसानी हुई ما ايه ها ما ايه गोशा गया था कि مش ما عبارتي شهيد بابا خير بخش مريه कि आज वस्ती आइए पोजीशन आई आइए कर इन्फ्लुएंस को पार्टी ना जाम बिकता बुता पर आइए इन्फ्लुएंस जो वस्ती कवायली न बुता इदारती न बुता बलूच मर्ची बुता ना एज अ लीडर हाउ बिकता मतलब कि आज वस्ती या हाउ तो बिल में कंटिन्यू ما किसी कंटिन्यू करना पता था खबर भी मचे जो भले उसको था ना सही हाँ ना मन ईगो मगो सरदार خير بخش मरी जो हस्ते आ एक लीडर ही दिखता होती होती कबीले सही ظاهر आ कि एक चुशी मदनी कदम ही जस्ट ना गुड़ा इन्फ्लुएंस दिखती कौम में सरा कशगोर बलूच कौम में सरा पर तो नुक्ते है अबर को तो वो के बलूच कौम एक चीज आची चीना बिता इन्फ्लुएंस हमते चेक असरदार बिता एक चीज आची इन्फ्लुएंस बिता के एक नुक्ते ही है सरा मी मतलब अमी जिसको मुको आ नुक्ता को जाम बिता ये नुक्ते तो चे बिका बिगिशिन और अमी गप मती अमी सवाल मती गुना को हाउ आ नुक्ता को जाम बिता के कौम जो अस्ती है नहीं हाउ मसर पर सरदार बुता खैर बख्श मरी जाके मसर पर बुता के कवायलियत न बुता इदारा न बुता गुड़ा अको जाम इन्फ्लुएंस बुता बेशर मैं कर रहा बलूच कर रहा मार छोड़ा के मतलब चीज़ां ना ग्लोरीफाई करने की कोशिश भी करनी चीज़ां ना वजूद नहीं मैं ये कर रहा या वली रंदने कि जंग बुगा सारी एक जंगी बुगा आई तो का हंचू के मर्ची बुद्ध का सोशल मीडिया वादिगिरो हमी चीज़ां नहीं सबबा बाज़ चीज़ जो आम मर्दों आगे इश्तर सर बुगा भले
آزمانگا ہم برائی مزاحمت بوگا آزمانگا ہم انچو پوچ جنک بوگا بلوستان بازیں علاقہ چمرچی کے گنتر باقاعدہ ادا کستے بلوچ فائٹرانی بالادستی قائمہ ہمیں وجہ ہے کہ ایران کستے ہوتی فورس رہا تو ادا کستے بلوچ جتا آو دا ہمیں ریفلیکشن کی مرچی میں بلوچ تحریک تو کو گندگ بوگائیں ہمیں ریفلیکشن گندگ بودتگا مرچی ماشما ڈاکٹر مالک سر سخ ظاہریں زائدیں یکیوشی تھی لینگاٹ یکیوشی تھی کوٹ یکیوشی تھی فلانا یکیوشی تھی فلانا ڈاکٹر مالک آزمانگے مروچ ہے ہمیں بعضی مڈل کلاسی سیاست کار کے ہستاں ہمیشہ نہیں ریفلیکشن ہی تنگی تک کشاں اتر ثابت قدم داشتا بلے آزمانگا ڈاکٹر مالک ونچو ثابت قدم بلے نتیجہ چی درد نواب مریا وتی اسٹینڈ داشت باقی درس کستے پاکستانی دامن سر نوازہ لگتا ای ہمارا ریزن ہے ہمارا انفلوئنس ہے کہ بلوچ بنیادی طور پر چاہے ادارہ حالانکہ شانہ ادارہ ہستت بغیر بدار ہستت ایگو تی ادارہ درشتاں پاکستانی دربار سوچ دریز بودتا نواب مریا ادارہ نیستا چار کستے مری گون لنگڑیں ہمیں مریانی گما و ترہ داشتے نہ پرشت نہ جکے بہا نبو باقی دروا بہا بودتا ادروا انقلابی تا اندے وجہ عبیدہ ہوتی گپن تو کا یاسین نام گے ڈاکٹر یاسین ہمیں مردیں کہ نیشنل پارٹی بڑے نائب صدرہ چیا گندے ایکسیڈنٹ بو لس بیلا مو یہ ہمیں ڈاکٹر یاسین نے اور ڈاکٹر ہائی معاشمد روزانی نے ادرہا ہما مردم بودتگن کشا انقلابی سیاست تے یک ثابت ہوگو بنیاد ایر کنو بودتگن آزمانگے ہمیں یہ وڑا کہ مرچی بازی مردم کلیم کنگائیں کہ وجہ ما چما چی شروع ہیں چما چی ختم آزمانگے مردم ہمیں بودتگن ڈاکٹر یاسین بودتا کور خان بودتا جالب بودتا رازق بودتا ای درستی مردم کجا شتا مشوی رستانی دیما ہم نواب مریا اتر داشت ای یک بلاہین ٹرسٹی ہے کہ چا ادارہ گشتر مخلوقہ فرد دے سر ٹرسٹ کو وقتی کے معیار ادارہ ہیں گوڑا ای معیار ہما زمانگا کہ ای تحریک بنہشت ایر کنگ بوگا ای تحریک واسطہ وسائل باہر کنگ بوگا تا مخلوق کا ای تحریک باہر کنگ بوگا ذمہ داری دیگ بوگا تا آ ٹائم پرچہ ہی ڈیمانڈیر نہ بوگا جو تو فرد دیے تئی کس دیں گپ سر پرچہ میں بیائیں تحریک آوار بگئیں ذمہ داری بزوریں ذمہ داری ادا بکنیں پرچہ ہی شرطیر نہ بو شرط ہما وقت پرچہ ہیر بو کہ وطارہ طاقتور کو وطی کا شکر ایک سرکلی جوڑ کو ہما داتگیں وسائل انسرا کیا ہما فردہ داتا پرس کا مطلب ریالسٹک بے نا ریالٹی سر گپ بکنی میں وتی جندے پروڈکشن چی ہیں منی جندے حیثیت ہمیشہ کہ ماں مطلب اشن کہ چار دن تیر شوہاس کت نہ کتا ہوتی پوری زندگی ہے نو یک مردمیا پشتا کار کتا ہما ٹائمہ کہ من تو واب بودتگیں یا وہ من تو واب بودتگیں یا گوڑا من تو ڈاکٹر ہے یہ دنبا زندہ آباد مرد آباد کنگا بودتگیں یک مردمی پشتا کارا بودتا آئی وسائل جمع کتا آئی مردم ٹہیں تھا آئی مردم ہوتی ہم رکھتا آئی مردم بلوچ نیشنلزم کو نزدیک آورتا پدا ہما مردمانی یک ہم ذہنی جوڑ کتا گو ہما مردمانا پدا بلوچستانی کنڈ شین کتا مختلف ذمہ داری داتا گا فرد دی بودتا بلے چھتی ادارہ گشتر کاری کتا مرچہ مطلب یک تحریک ہے ای ٹیمبا کے ادھر ادارہ معشومہ کی کلیم کنین جوڑ بودتا گا بس کن بی این میں نام بگرے بی آر پی نامہ بگرے یا کس دن بی ایس او آزاد نامہ بگرے ای دروا ہما ٹائم جوڑ بودتا یا ہما ٹائم ایشانی ایکٹیویٹی زیادہ بودتا کہ تحریک وتی یک فیزی تحریک گوازین تا ای نون کس دیشان طاقت زرتا بی ایس او
आज़ाद गप्पा ना हाँ चुना हम पार्टिकुलरली सिर्फ बीएसओ गप्पा हैं बीएसओ हमार ऊंचा की जोड़ बुत्ता ता मरुचिया तक बीएसओ कार जिंदाबाद मुर्दाबाद कनेगी भले बलूचिस्तान ए सियासी हालात हमा टाइम तब्दील बन के ई मर्दुम दीमा कहान तो कार शुरू करा बीएसओ प्रोडक्शन को जाशो मतलब हफ्ता दा एक जंगी की भू आ जंग बंद भू बीएसओ खत्म भू एना बीएसओ ग्राउंड मौजूद है भले बलूच तो का सियासी तब्दीली करियत हमा टाइम के पदा मरिया दोबारा जंगी बिना को कसी गोश्तकन के बलूचिस्तान ए कौमी जंगे नाम सरावली तीर को जतवार को था अवली मर्दों के शहीद बुतगा कुजा बुतगा अके बुतगा कई नजदीकी मर्दों बुतगा कई संगत बुतगा कया हना ये जिम्मेदारी दाता कसी गोश्तकन हमें टेम्बा के बलूचिस्तान नाम सरा मर्दों शहीद बुतगा हमें टेम्बा हम मेक इस्तिंग बाजें संगतनिकार या तो वजीर वजीरन चंपलन सीधे कनक बुत्ता या गुड़ा कस्तिंग डॉक्टर ये तुम जिंदाबाद मुर्दाबाद कनक बुत्ता अब ये वक्त मर्दों बलूचिस्तान जवासा जंगा बुत्तगा का सही न बुत्ता वक्ती की फर्द दी अहमियत नदारी अहमियत नी उड़े आ टाइम ते ये स्टैंड को जाशो आ टाइम ती मैयार को जाशो मतलब अजीबin चीज मां हन्नु मर्ची बनी के रख कस्ते तो जाने चे मुमताजी के रमन से ताकत ती उतु असा जोट कुत कना तो काय मनी के रा वतारा मनी मर्दुम कने ताकत जूरे मदद जूरे मड्डी जूरे मर्दुम जूरे ताकत उती जोड़ कने पदाक्ष तो फर्द दिए गपेशिन के पदा हमी इदारा के मर्ची हमेशा नहीं क्लेम कनक बुगन के इदारा हाँ ए इदारा हाँ नहीं ता चीची बुत्ता माँ इधरो दिखते गन ना मर्ची हमा मर्दुम अत का उतर इदारा क्लेम कनक आते हैं कि जिया तक बर्द किरदार तरे मर्दुम हमा बुत्तगा माँ हमें शागिर्द मर्दुम में माँ इधरोस्तन जाने यक यक्का पज्जा शिकारें दुरुस्त में धीमा बुत्तगा बलूचिस्तान यूनिवर्सिटी भी डिग्री कॉलेज भी पॉलिटेक्निक भी क्वेटा ए गली भी जिना रोड भी सरियाब रोड भी ये दुरुस्त में दिस्तगा ये दुरुस्तान यक एक चीज ये मवाकिफ है मर्ची हमें मर्दुम किसने क्लेम करें कि इदारा माई तो मनी नजदीक का सिर्फ जंगी मुनाफा हो रही है तो ही जंगे पुश्ता फायदा चस्त को था तो ती फैमिली फैसिलिटेट को था यूरोपा तक और तरसें था तो ती जेंद किस्ते मुकम्मल तौर पर फैसिलिटेट को था कारोबार जोड़ को था हमें मर्दुमाना कि मर्ची फर्द बु अगे इल्जाम जनक बुगा ई वजारत ते तो का बुत्तगा शवती वजारत लगत जता अतकगन किस्ते 60 स्क्वायर मीटर फ्लैट तो का कब तक ई अगर मर्ची बिनश्ते ना होती जागा शा हेच मकुते बलूचे नाम मगिप्ते हेच दिगे वड़न चीज मकुते सिर्फ होती कबायली बुनियादा ई ताहयात नस्ल दर नस्ल इक्तदार तो का बुत्तगा भले इशा वती जाते वती आओके बांदाते नस्लानी हम जाती नस्लानी जो अगर ब्रॉडर रिस्पेक्ट है बेचारे तो बलूच कौम टोटल हमें में यकी दो में नस्ल है ना भले अगर तो कंजस्टेड भी एक लकीर ये सारे बेचारे गुड़ मन मनी जात मनी चौक मनी निवासा ई द्रोहा किस्ते मर्दुमा स्टेक सरा कुतगा स्टेक सरा ना कुतगा बल्कि लगत जतगा मन तो ची कुता मनी ती तंगे फोन्स फोन ना कुता बलूसा नाम सरा yak fardiya neştegan zindabad murdabad kılın baki sadece family neşte bu da kiste yak ki sarkari nokari yak ki kiste konsulari yak ki ठेकेदारी वड़ी न वड़ी किस्ते रियासत के रच बेनिफिट्स कन गए मर्ची किस्ते हमें मर्दुमा बकायदा होती कबीला होती ताजबात होती किस्ते मुकम्मल तौर पर ताकत सज्जे ही चीज कुर्बान कुतगा शस्त किस्ते स्क्वायर मीटर फ्लैट या मन नेशतगन शस्त स्क्वायर मीटर फ्लैट या अदोमी मर्दुम हम नेशतगु मन या इतना फर्क खत्म है भाई हमेशा पहले से होते अगर आई होती पहले से कुर्बान को था बड़ा ये चीज चारक लूटा कि पर्चा को तगनते मैं इसमें कह रहा ये चीजें ना भाई अहमियत बेबी और आ वक्त था कि तो मुखलिस मवे तो
بلاہی قیمت کسانے کستے مسئلہ واسطہ ادا نہ کنے تو وقت کی قیمت چارے کے شروع کنے اڑا تو ہمیں چارے کہ منی دبئی دکان چون جوڑ بوت کت کا منی کاروبار چون جوڑ بوت کت کا موتی کاروبار چون دیما بوت کت کنا موتی فیملی چون فائدہ دات کت کنا من نام نگیرا بلے دا بلوچ نام اسرا مردمان کسن دروتی براتا اورتگا دروتی کسن فیملی اورتگا وسائل بلوچ بوتگا تو برو بچار ہیر بیاری کشو کرا چچو مریا ہیر بیاری مردم مطلب ادا مرچی دیوان تو کنشتے کی مردم شورش ہیں تعلقی چھ پنجگور ہیں مری نئے اب ای سجی چیزیں نہیں مانا چاہیے عام ہمیں گپا بشیر زیب ہوتی آرٹیکل تو کا نوشتا کا کہ من خیر بیارا جوست کو تھا بشیر زیب اتارا ایزے گواہ شاہد کستین ڈکلیئر کرنا گئے ماں خیر بیارا جوست کو تھا کہ تو ای جنگ تو کا ہر کسارا کستین داتا طاقت ہر کسارا تو تا مطلب تا کمک کو تا طاقت داتا سپورٹ کو تا دست گپتا دیما برتا ہمرا کو تا پتہ درستان تر دوکا داتا آگا نن تو چون کرے کہ مزید تو ایڈن دوکا چھے بے بچے یہ بشیر زیوی الفاظ ممتازی نہیں آرٹیکل ہاستے ریکارڈ اسرا ہیربیر بشیر زیب گوشی بنا ہمیں جواب داتا کہ اگر دو مردم من دوکا داتا من دست گپتگا کمک کو تگا ذمہ داری داتگا مدد کو تگا ہر چوالا اگر من دوکش داتا سیمی مردم اگر منی کر ربے تو منی نیمگا چھے کمک کیا ہیر درکار پی پا بلوچ قومی تحریک واسطہ پا بلوچ راجے کستیم بہتری و یہبودی واسطہ ما سیمی مردم کمک کننگو ہما صحابہ کہ ما آدوئیں سارگین کو تگا ہما دوئیں کہ من دوکش داتا ما سیمی مردم ہما حسابہ کمک کنن پدا گوڑا ای ہما سیمی مردم اخلاق سرا بلوچیت سرا آئی سٹینڈر سرا آئی موریلیٹی سرا ڈیپینڈ کن کہ وتی ای داتگی ذمہ داری ہے قومی مفاد چچو حد تک استعمال کن وتی ذاتا چچو حد تک استعمالی کن منی الفاظ نا بشیر زیب بیان اگر شما گوشه غلط هم گوڑا ای دروگ بشیر زیب بستا باید همیشه ما شو بیان دیوان تو که بگوشیم بشیر زیب دروگ بنده اگر راست هم گوڑا باید همیشه ما شما همه مطابقه چیزن دیما ببرین منتورم بہرحال اگر جست دومینگے آمانی اگر کسی داشتا اما جست ہمیشہ کہ اتحاد بار وشوے ٹھوک تران جزلتا آیا یہ اتحاد بعد دیری گپ دیے گا آیا کامیاب بھی کہ ناکام بھی اسی بابت کومر پارٹی صحیح کرنا ہے نہ کرنا اسی جست ہے پتی گپ تران دیتا پتا خاموشی ات کہ اسی وجہ کئی دے مکائی اگر کہ اٹھتا تھا یا اسی سبب بھی چیزیں پر سنگت اسی وقت بار صحیح کچھ کا کچھ نہیں داک سماعت کئی کومر کچھ کجام جہاں کرتے مسئلہ یا تو اس سوال کو کھائیں بگیشی نے موثر و خوش فہمی شکار گوگان دلوشی جواب دے تیرا نہیں ہوا بلکہ عبید جانا کو یار عبید یار گدروشیت کا گدروشیت ہے گدروشیت چانس بتا اچھی چارلی گدروشیا گپ نے پتہ رہا جی گدروشیا سنگت منڈے گپ نہ جنا ما سوال کنا یک سوال نہ دوسرے سوال منی شیئرنگ وہ شروع اول وشن یک تو وجہ تی سوال کئی گو میں نا تی ما سوال گوشن کئی گو بالکل میں ما نا اسی سوال ہے کر ما گوشن کیوں سوال کئی گو آیا چنائی بس صحیح اولی ڈسکلیمر رشن کہ ما سیاسی مردم نیا وہ منی سوال بگنتے استن چو سیاسی سوال میں با وہ کوہرنٹ میں بنتے ہیں گوڑا منا استن ببخش ہے نا پرچہ کہ شما درستن سیاسی سنگتی نشتے کہ شما گپ پستن سیاسی ہیں شما گپ پستن کنسسٹنٹ و کوہرنٹ ہیں منی گپ پستن یک کینے مگا یک کیانے مگا گوڑا من پیسر اچھی اس نے پہلی لوٹا نا منی اولی جوست وہ ایشن کہ چا سنگت شورش آئے شورش پیسرہ کے چارٹر نام وغیرہ گایا منی اس نے سوال چارٹر حوالے سر آئے چون یہ ایشن کہ من کمو کہ ایک اور چی ہوشا تمہیدی ہوشا چی ہوشا ہمیں اٹھے نکانانے تنقید جن چنائی اس نے بذات خود سکیں پازیٹیو ان چیزیں نا بلے ماں کے تنقید کنک شروع کرنا یا وہ تنقیدہ عشق کنا
ولما زيناني توقع یک ہستے ہیں خرابی چیزیں پیدا کیتے کہتے ہیں کہ ما ہستے ہیں آئیے سے ایر جنگا ہے نا دنیا تا اگا ماوشما بچارا اگن تی ارچوڑے علم میں بھی تا آئیے دیم روی کو تا سیاست تا دیم روی کو تا انسان ہستیں دیم روی کو تا چگارم درت کو مرچی ہستیں بلا بلا بلڈنگ تو کا نشتگا یہ درو ہستیں ہمیں تنقید ہوتگا کہ آیا ہوتی ہستیں میں آئیڈیاز ہستیں چیلنج کو تگا نو میں وہ ایک بات بہتی ہمیشہ کہ ما تنقیدہ جو سب کا خراب زور ہے نا شورجہ منی سوال چونئی ہستیں گونتو ہے نا وہی سوال چارٹر حوالے سے چارٹر حوالے سے کہ تو ہمیں ابر کہنا گئے تھے کہ سنگت ہیر بیارا کہ چارٹر دیما اورتا گوڑا باقی سنگتاں یا کہ استنتی وہاں کے اسٹیک ہولڈرز بھی تگا آیا ہمیں آبجیکشن جاتا یا کہ آئینی لہتے ہیں ریزرویشنز اور گریوینسز بھی تگا کہ ای اس نے ایک فردیہ نوشتہ کو تھا چونہی اگر منع تو گن جس دوکر ما گوشن یہ کہ سنگتاں یہ آبجیکشن جاتا آئینی آبجیکشن وتی جاگے اس نے راست ہوتا شر ہوتا چشکے اگا یک چارٹر ایک نوشتہ کنک بھی تھے بعدیں امین چوکے تھے یہ اسٹیک ہولڈرز ہستاں ادرو آن بورڈ زورک بھی بنتے ہیں اور اس نے گوڑا نو اس نے تو دیم رویہ کو کنے اشارہ اس نے یک قومی اس نے چارٹر تو گوشت کنے وعدے کے سنگت ہیر بے آرہا یہ چارٹر کے دیما آورتا آیا کہ یہ اس نے ہوتی ریزرویشن دیما آورتا گا تھا گوڑا بعدیں سنگت خیر بیارا سیاسی میچورٹی ہے اس نے مظاہرہ بکتے ہیں اور یہ ایک کمیٹی بھی بنائے تھے منی جو سشن کے آیا شما یا کہ ایف پی ایم یا سنگت خیر بیارا یک چوشن کمیٹی بنائے تھا کہ آئیے تو کا ہمین چو کے اسٹیک ہولڈرز استان بلوچستان ہے یا کہ بلوچ قومی تحریک ہے توری سیاسی فرنٹ پہ بنتے ہیں یا استنتی عسکری فرنٹ پہ بنتے ہیں اشانی چوشن یک کمیٹی بنائیں تھا اور اشارہ استن باختیار جوڑ کو تھا کہ شما بینندے او امیشی استن کار بکنے اور یک استن یونیفائیڈ ہیں چارٹر دیمہ بیارے کہ تاکہ استن سجائن ان استن قابل قبول ببیتا ہیں منی اولی جوستو ہمیشہ کہ یہ وڑے کمیٹی شما دیما آورتا یا کہ نہیں آورتا اگر دیما نہیں آورتا وڑے اسی استن وجوہات و سبب چی ہوتا گا دومی سوال استن منی چا پداؤں اس نے شورش ہیں بچے کہ منی سوال استا شورش ہمارے کے گپ پستا ہماری سرائے نا شورش ہے منی دومی سوال کن تو ایسا ہیں کہ تو پیسر گوشہ گئے تھے کہ امین چونکہ مثلا بلوچستان تو کا یا کہ بلوچ قومی ہمارے کے تنظیم استا یہ درو استے ہیں آف شوٹاں یہ بسان کہ ایشانی کہ بونزے استے ہیں یک کی آج یک جاگہ یہ استے ہیں درت کگا اور تئی اشارہ غالباً استے ہیں سنگت خیر بیارے نے مگایا کہ بنیاد استے ہیں ہمارے بی این ایم پی بھی تھے یا استے بی آر پی بھی تھے یا وہ استے بی ایس او استے ادھر آدھے ارچی کے تنظیم استے ہیں ادھرو گوڑا منی ادھا ایک سوال اچھس بھی تھے کہ مثلا شما ہمیں تنقید کنے کہ جیڑا و جنجال ہمیں سنگتانی توقع بوتگا یا کہ ہمیں تنظیمانی توقع بوتگا کہ آیا وطرہ اودا داشت کو تو نہ کتا نو آیا شما وطی جندے تنظیم سرا یا کہ شما وطی لیڈرشپ سرا اے تنقیدی نگاہ ایر کتا کہ بگندے استے مسئلہ جند ہمیں دوی کے سجیں کے تنظیم استا اے پوچھتا نہیں اودا پرچا بڑا مسئلہ بگندے استے میں وطی جندے تو کائیں کہ انچو استے پارٹی کہ میں جوڑ کرنا گئے پر استے اے اودا لچھا گا نیا اے اودا استے اوشتا گا نیا تو ای وڑن تنقیدی جائزے شما وطی جندے رویہ ان سرا وطی جندے کردار ان سرا آیا استے کتا کدی یا کہ نہ کتا منی سیمی سوال سے سوال ہے سیمی سوال واجہ عبید دینے گا واجہ عبید استے پیسرا ہمیں گپا کہنا گایا کہ بی این میں تو کا تی انچے مردم استے کہ آستے ہیں پرشتو پروشے نہیں مگا روانتے ہیں چونہ یہ ایشیں کہ پرسپیکٹیو عموماً استے ہیں سے بنتے ہیں نا ایک ٹرائنگلی بیتے ہیں یک کہ تی نقطہ نظر ہے یک کہ تی مخالف ہے استے نقطہ نظر ہے سیمی استے منی وڑیں استے ایک درمیانی مردمی ہے یک کہ نیوٹرل مردمی استے نقطہ نظر ہی بیتے ہیں یہ ہمیں گپا کہ مثلا تو جنگائے کہ پرشتو پروش کے بی این میں سنگت عموماً کنگائیں تھے ہمیں ایگزیکٹلی ہمیں گپا ما بی این میں سنگتانی نہیں مگا چیش کنا
کہ ایف بی ایم سنگت کے استا آستن گراؤنڈ جوڑ کنگا نیلنتین مثلا اگر چوشیں اعتماد سازی اگر کوششیں بھی تھیں تا ایف بی ایم تو کا انچے سنگت ہستا آئینی سینٹرل کمیٹی تو کا انچے سنگت ہستا کہ آستن اشیاء سبوتاش کرنے کی کوشش کرنا اور بگن دے اشیاء تو کا آئینی وتی ذاتی مفادات ہستا منی وڑے ایک عام مردم ہے ایسا کنفیوژن شکار ہیں کہ مسئلہ کجام نہیں مگائیں ہمیں الزام مثلا تو بی این اے مسئلہ جانا ہے اور بی این اے مثلا پتا اشیاء پیٹ ترینیو تئی نہیں مگا جانتے نو عام بلوچ ایک اپا حیران ہے کہ مسئلہ چند کجا ہیں چے یہ آیا اسن بی این اے میں نے سنگتانی نہیں مگائیں یا کہ بی این اے سنگتانی نہیں مگائیں نو یہ جو اسمری کو سنگت کو بید آیا اس چار جگہ کا نہیں نا بس سے اچھا ارے نہ ہم نہ مردمان تو جوست ہمیں مردمان نہ گیر زانو چونی تو منا جو زانو نا چونی تبقى مو كدروشكا ما هو استاذ یکم كم تجي تو شكاري جدا تو استن پر شروع کرے وقت اور گھنٹے استن چلے میں واپ کا پیدا نہ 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 يورا زانو ما چونی استاذ كم گدروشی جان تجي تو تی يا سیمی سوال ہے بکنے اولی سوال ہے دومی سوال ہے شمشا ಇಲ್ಲ مردمی ಇಲ್ಲ بلی سنگت شورش اولی دومی جواب ಶೋರಶ بتا ಲೆಕ್ಕತಗ ದೋ ಸವಾಲ್ ಶೋರಶ नहीं होगा एक किस्ते हो गए नहीं होगा है ना کا واجہ سوال حلاس بیتے شورش परवाह नहीं मैं आइए मचारा का मैं मुंह جواب कर بیتے असत मैं रंदा कना ले भले मनी सवाल हमेशा ने شهر شورش نہ جان دو موقع سوال دیں تو انشاءاللہ موقع دیں انشاءاللہ بس شورش جان جواب بتا شورش اولی جان اور دو سوال دومی سوالان جواب بتا واجہ آگے طرح شورش جان واجہ سوال جوان خلاص تو شورش چنایا باید تم همیشه دی که Gedrosia kama skam Gedrosia parcha chama ke am space tagindi Gedrosia rohata academic base ka ilmi bunyada कम से कम मनी दे मत तनकीद बाबत मजीद देगा एक्सप्लेनेशन ही मराते हैं कि उन्हें नरम करने के वास्ते जान के फिर इश्के ये जाने चीज है शायद مرتا سچویشن انچو خراب ہے نا مرتا سچویشن انچو خراب ہے نا ہمیش کا یہ انکر ایکسپلین भले کرو आए ऐसी सिचुएशन अच्छी मर्दों में एक रेयर पिकन के आ मनी वोड़े जाए लेना ना मनी जाए लिए कर रहा सिंपल ये पिकन نہ نہ ترا جائے نہ سمجھے گا وقت میں طور سے بھی دینا نشتا نا میں بھی تیرا طور سے میں نشتا نہیں کیوں ترا فواز تو جواب فواز ٹھیک तो ہے उन्हीं गप्पा ना समझेगा वो तो गप्पा उल्ट जाएगा Gedrosia समझेगा مسرپد خیر इश्के संगत Gedrosia ये चार्टर चुना एक ड्राफ्ट या یک تو گوشت کنه که تخلیقی تو گوشتی کنه ना ये चार्टर संगठन नगोष्ट की शर्म नाफिज कुर्ता ये बलूचिस्तान चार्टर हैं इशरा संगठन पर कबूल करने के वास्ता मुख्तलिफें पार्टी शख्सियत मर्दमान पेश दाश्ता परसे इसी बाबत में बात स्नावर कुर्ता कि आयु था दो नुक्ता बुता के संगठन गुश्ता ए नुक्ता चेंज करना नाबा बाकी हर नुक्साजन चार्टर अगर देखा पार्टी उसी में बदल करनी या देखा शख्स से उसी अब्यारी मतलब गुदलीला मनंदा गपचना इसी सरा माशरा बदल करना सिर्फ और सिर्फ जमहूरियत तो निकला या कि बलूचिस्तान आज़ादी और सेमी हमें वन मैन वन वोट हैं ईशान अवैध आधे का टोटल चार्टर बदल करने के वास्ता ये था निविष्टा होता कि अगर एक पार्टी एक शख्स से लीडर बूशी के ये दोस्त ने भी गुड़ा आधे का तीव के चीज़ा चोबी के बदल पे कन तो ब्यारी मारा बिदा वो दलील बोले अंचो ना दलील बदलिश पे कन बिदा गुड़ा माया कबूल करना वादिक तो एक ड्राफ्ट के निविष्टा करने मिसाल अन्नु मनागो कसिया यक यक कसिया यक ऑप्शन ही देगी यक ऑफर ही देगी मजारे यार तहरीरी शक्ला चीजें निविष्टा करनी दाई कि भाई एश है इसी सर बेकार देमा बरा यक ऑफर है इसी तो गुंजाइश हस्त बोले चार्टर के अच्छी पार्टियां ना पेश करना बूता परचा आवादा अख्तर मेंगल हम उतरा आजादी पसंदी चेरंदरी जायर को कि माँ हम आजादी लूटी आ रहा हम पब्लिक के दिमा पेशदार के वास्ते कि भाई बारे अख्तर वाकई आजादी अमरा गुड़ आ रहा हम पेश कनक बू कि ब्या
هي چارترن بلوچستان ہے اور اشیے بابتا توتی لیکا ویالم بده و اشیے تا تبدیلی اچھی تو لوٹے آرت کنے تو ای چارٹر مطلب اشیاء اشن کہ نواب صاحبر پیش کنگ بوتگا نواب صاحبہ چارٹر پلا مرضی کرتگا اولی سر نوابر پیش کنگ بوتا خیر بخشا آئی پلا مرضی کرتگا کہ بعض شررین جو آنے اسٹپی قدمی چس کنگ بوتا و باید ہمیشن کہ بلوچی مایتا پہ کنا آدگا درسن پارٹیانا پیش کنگ بوتا چونکہ بی این ایم آرا اور ڈاکٹر اللہ نظرہ برامدگا درسن گپا میں بوتگا کہ بعض جو آنے چیزیں باید ہمیشن کہ اشر دیما ما ببریں ایوڑے اعتراض شروع ہے چارٹر سر نابوتا رندا برامدگی چا یک بیان یا اسٹیٹمنٹ یا میں گپ پاتگا کہ سنگتان گوشتگی پدا ما گوشما نمدہ اشی سر گپ جنا و شررین چیزیں رندا چا ایک بیان داتے ہیں کہ ایک فردیہ جوڑ کرتا خان ہم ہمیں گپا جانے گئے کہ شیر ایک فردیہ جوڑ کرتا پدا بی این میں وہ ڈاکٹر نے ہمیں گپ پاتا کہ شیر فردیہ جوڑ کرتا نو ادا تئی خیالا ای تنقید جوڑ بوت کن کہ شیر ایک فردیہ جوڑ کرتا شیر پنجابی یا وہ جوڑ نہ کرتا شیر پٹھان یا وہ جوڑ نہ کرتا شیر گجر یا وہ جوڑ نہ کرتا اور شیر ایک پارلیمانی شخصیت یا جوڑ نہ کرتا اشرا ہما مردم آرتا دیما کہ تنے وحدی جو دیتا گونے بہانا بوتا تنے وحدی و جوت کا نگائیں یک پارٹی ناما یک شخصیہ جوڑ نہ کرتا بلکہ اما پارٹی جوڑ کرتا و اشرا دیما آرتا کیشے قبول کنے ای بنیاد اشیاء رجسٹ کنا کہ اشیاء یک فرد دیا جوڑ کرتا ما پمیشی اشیاء قبول نہ کنا ای جواز نہیں ای دا سے گوڑا مردوں ہمیں سرپد بھی کہ نیت تو مقصد دے گے رہا کہ مطلب اشیاء من تک جوڑ نہ کرتا من نہ من نہیں نا منی خیال سیاسی سنگت ہے برا سرپد با ادروائز منی خیال ہے جوہد دیتا ریکی کے شرریں کارے کا باید ہمیشہ کہ ما چیزیں پلا مرضیہ پہ کنا حمایت پہ کنا نو باقی پشکپتا ما گپ مطرح کے لیے کو کیشیتا ٹوٹل بدلی آرگے گنجائش بوتا یک ڈرافٹ بوتا ظاہر ڈرافٹ آولی سر یک نمگے یک فریق ہے یا کہ یک مردم ہے یا یک ادارہ ہے دیما کاری آدگرانی کر رہا اگان تو گوشے کہ اشیاء بابتا مردمانہ اعتماد بزرگتے نہیں جوڑ بوتا آرتا دیما کسا قبول نکو اگر اشی بابتا ساری ایشانہ بوشتیں بیا چوشن کاری کنا وہ چنایا کسنا نشت پرچہ تو آلتا ہوں سرپا دے میں جو دے کیا جوڑ بوتا دیما آتا کہ نو بزورتی ہرچی شما بدل کرت کنے پکنتے کس نندگا تیار نہ ہے گوڑا ساری بگوشتے نے کہ بے اوڑے کاری کنا اے چے گارنٹی ہستن کہ مردم آتا گتا نشتا گتا تیار بوتا دومی یک جستے کدروشیا کرتا کہ مطلب اے پارٹی پرچہ مطلب چونکہ تا اشارہ اما جنگی بی ایل اے نے مگایا کہ پرچہ مردم آئیتا ننندن تو درکپنا آئی ارچی کے من سرپد ہوں اچھا چونکہ ساری ممتاز گشتہ گا یہ بابتا گیشنتا گی تھی اور من ہم ہوتی ساری گپانی تا یہ چیز گیشن کہ اگاں ادا یک ادارہ مبوط ان بی ایل اے گڑا یہ ادارہ تہا طاقت فیصلہ سازی یک شخصی ازوشتے مارچی فیصلہ کنی بس آئی دگا مردمانا طاقت اختیار ندات لیکن منترانچو ساری ہوتی ابرانی تگوشت کہ بی ایل اے وادن تنظیم ہے کیا یہ بلوچستان کنڈ کنڈا ایدگا تنظیم و مردمانا فوجی طاقت سیاسی طاقت اور مالی طاقت داتا ایشیا چھ عبید بلکہ اے ادارہ یعنی سربراہ اما کے مرچی بی ایل اے چڈن دگا ادارہ ادارہ یعنی سربراہ گو انٹرنیشنل کمیونٹی نما مزید چیزانی گشتر نامہ مجبوروں گت مکنی
मतलब दरी कौम अमा कौम के अमरची मुल्क गुमा मुल्का अमे दौराना इधर पार्टी ने सरबराह बुतगा ऐशा मतलब बीएलए सरबराह बीएलए जंदारा गुश्ता के माते पाबंद में मात्र नमन्ना मावती फैसले वत कना आइए दरगुजर कुत्ता आइए शुता अमा पार्टी ने सरबराह ना कि गुमा मुल्का आई ताल्लुकात बुतगा शुता गुमा मुल्का इशाना टच कुर्तगा कि मैं एक शख्सी हूँ मनी एक पार्टी हम बांधा बिगंदे कि मर गए वाउंदू पिल्ली गुमा ये संगत इख्तिलाफात दारा मतलब अमा जागे इशाना वरता सर कुर्तगन गुमा कुवत्ता इशाना नादिन तगंगू कि मन नबूतों बांधा कुड़े ए मर्दमा कुमक्कनी अन्न तोय गेद्रोशिया मना अबजू मा या काम मर्दुमियो मना बांधा यक जागा या чин ताल्लुकात बिबी क्या भलाएं सोर्सा मां कदी आ सोर्सा अगमा लालची बिबी यमा अनापरस्त बिबी सेल्फिश बिबी खुदगर्ज बिबी man kadi toye gedroshia ya mumtaza ya fawaza wati asorsani kira nabarinta sar nakani mungshi na ayokka bille gumar rabita etaya bale agana man dila saab kani ki na man johod dema baregi goda man e johod de diga char sangat ham zuringo ayna mungshi ki e sangata ham bizani ke bandaga ma mani mawjudagi ham gumishan dealing pe kanegu manu khair latin chizan nu achuka muke pade chira dayega ke latin chiz gushag naba إذا ما بارتي كبيلة يا شيء نبوتها بنيادة بيلة بوتها رندا उतर जता करता या के लातिन कबाइली चीप बुतगा आया गुश्ता के मैं वती हैसियत हस्ते आना डन्नी दुनिया कस्सा न जानतगा अमा कुवत आई बलोचन को मक्कने की कोशिश करता घुमायांगो आना बोरागो नजदीक कनगो मुलाकात हमें बीएलए सरबराह ता करतगा कनाइतगा अगा यरच्शन सिद्धे बबूते या अनाई बबूते या लालची गरज बबूते गुड आई चुशिन चुए कदम चेस्कुर्त नको मर्ची मर्दुमाना या डियो या गो राबता बिबी ताल्लुकात बिबी आन अलूटी की उतनी संगत यार गुमाई नजदीकी पे का अवशी का मनी जरिया कार देमा बुरा लेकिन ना ए बीएलए सरबराह ने मगा बूता गए कार छाई छाबेद बाकी पशकप्ता माबर के तोशे के पर्चा ये पार्टियानी तहा एवढे हालत पैदा होता पर्चा अच्छी कि मस सरपदों बीले छमा शुरू हुआ वो थी डिसिप्लिन इस बाबत मशहूर बुता बलूचिस्तान था मनी ख्याल खास एक गप्पा चे इनकार करते नाका कि इसी डिसिप्लिन बाबत बीलेगा हमारो चच बिगरे हमा मर्दों के मर्ची च बीले दरकब तगा हमारी आर्टिकल और नविश्तांक मौजूदा गुश्तांक मौजूदा के अफौजी उसूलानी शर्रन डोलिया पाबंद है नुए फौजी योक्का उसूल ने ज़ाहिर है कि जोहद दे सियासत दे इशिया तांचु के सारी मंगुश्त के मेहरान दरकत्ता शुता अदगा यूबीए जोड़ कुर्ता आई सबब छे बुतगन के ये जोड़ कुर्ता आया नजरियाती इख्तिलाफात बुतगा आया यारा दीवाला गुंजनक बुता इचन सबब बुतगा सबब मसारिया गुश्ता कसी के उसूल अन नमन्यता आरा आरग बुता के तोबई कसी है तो चाहे नवाब बच्चे तरह जवाब दे लूटी चाहे जोहद दे के दे माबरे और सर सख्ता च सख्ते फैसला जूरग लूटी अनुमान या कि तोय गिदरोशिया होती है गोंडे ब्रा से रोदेने वती दस्तां रमजान कने तर सक दोस्त भी भले आमुदा तो समझे कि मनी मनी ब्रा से या कमले जोहदार नुकसान देगा गुड़ा हस चुशे हजरत उमर की होती जागर कोड़ा बिजा ए जोहदानी लोटे हस चुशे मर्दों में की होती दस्तानी रोदन तगे ब्रा सारा जवाब दे कने के वास्ता आरा जोर बेदा होगा उसी के मैं जवाब दे नबी गुड़ा आई यरा मतलब इसी के अखो में दे मच पे मकारी नु ए बुनियादा कसीरो देगा पार्टी जोड़ का मनी केला आई पार्टी जोड़ कना जस्टिफाई नहीं
بلے اگر یہ بنیاد تو پترس سے کہ میں یکیرا زور دیں اچھا پارٹی در کپی اور پمے واسطہ میں کمپرومائز کنی ایچ نگوشن کو ربزن تو جو تا کمپرومائز کرنے گئے جو دیتا تر قدم بلا بلائیں چیز کرنے گی نو دومی اشیں کہ تو بی این ایم نام گت بی این ایم ایک سیاسی پارٹی بتا لیکن آرا نواب و آئی زہگانی مکمل حمایت گون بتا وجہ غلام احمد مطلب حمایت تا منی مرادشن کہ سیاسی حمایت مورل اخلاقی حمایت آئینی گون بتا نو مرچی بیلے خلاپا کسی کے ابر کا مثال بازی مردم گوشن کہ ادا ون مین شوئیں ادا چی تو گستگی 20 سال بوت گون بوتے تو ندی دا ون مین شوئیں یہ 20 سال اتا تو اگر ون مین شوئے گا اور تو 20 سال ساری چی امرا بوتے 20 سال پد مردم را اچانک کا یہ سوچ کے کہ نا ادا یک فرد یہ ڈکٹیٹر ہیں میں پمیشہ چیزن در کپی گوڑ معاملات ہی نایا نا معاملات نہیں مارا تھا ڈیپتا گہرائی پترگی ہیں کہ معاملات چیئے معاملات پدا ہمیں اصولانیاں کہ تو مرکز اچھے پہ میں بائی پاس کنے ہو تو یک علاقائی کمانڈر ہی ہو تو گوشے کہ موتی وڑا فیصلہ زوری اگر نا یہ وڑا ریا کہ علاقائی کمانڈر ہی منندی اختیار کل بھی فیصلہ پہ کھاں گوڑا یہ جوہد دی وہ نبی یہ وہ یک گینگی بھی چوکہ کراچی رحمان ملک کو ارشد پپو چلانگ تو دیما بونا میں بلوچانی یک تنے وادی عرابی بگوشے تو ایشیں کہ میں بلوچ تنے وادی مگندی کہ سیاسی اور فوجی رویہ زورگ واسطہ تیار نایا ایشی نافذ کرنے کے واسطہ ترہ سختا چھ سخت فیصلہ کرنا کہ تو گوشے کہ فیصلہ کنی مخلوق بغاوت کا پدا اما کہ بغاوت کا آئی ارم اگرم بڑا کنن جے جے کنا کہ وجہ باز شرک کو بجائے کہ میں یہ غلطی عملہ ایر بجنا ما باقاعدہ ہنی قصیدہ وانا نا وجہ اے سکا شر عملی بوتا اما مردمہ کے مطلب اے پارٹیاں چھ درکب تگا اے پارٹی ڈسپلین نہ مننے تگا یا دگا پارٹی جوڑ کرتگا آئینی جندانی مرچی کے اما پارٹیاں نیتا اگا یک مردم اے چیزا ممن نی گوڑا گمائیے چی کنا گمائیے چی کنا منی کر روازے مثال اس منوی دا خیر اس پیسا نہ دائیں وطی پارٹیا کی کسی چھ درکفی آئی روشن تو فوجی ڈسپلین اپروش گئے پر تو کہ وطا میں کارارا کو شروع ہوا تو جسٹیفائی ہے چھتائی مردمہ کے ایک کی درکے تو آرہ گوشے کے نات رمہ سزا دیں گوڑا باید ہمیشہ کہ اولی سرہ ایک غلطیہ وط میں مننا نو آر وادنا یا گپ پہ نوٹ پہ کھاں کہ تو کجاں وادنا مختصر کرنی تھی گپا آر وادنا یک مردم اصول پرست بو یا کہ یک ادارہ تو بگندے کے اصول پرست بو آئیتا شروعاتا مزن مردم در کے اما مردم کے آ اصولانی دارگے واسطہ سا کمزورا اشیے تو سمپلی انچو بزو کہ اگر ایک میتگی تا یک اصول پرست مردم ہست آرہ سنگت کم بھی آرہ شروع سنگت سکم بھی مردم چاہیے آئسولیٹ با اترا دور دارا پرچہ کہ دیما گوشی انچکا کسی اصول پروشی آرکشی تو رادے اے انسان فطرت ہیں کہ آ قانون مننے کے واسطہ چھو علدو آسانی کو تیار نبی اے معاملات منی خیالہ ما اشارہ یعنی تا داتا ہوں لگتے ہیں یک دیتا کو واضح کرتا ہوں کہ اے معاملات اے رنگ بوتگا منظانی گدروشیہ منی گپاں آرہ جواب راستا مطمئن بو نبو آنو ہمائی مرضی ہیں نا منی بالکل جواب استان ہوش گرجا ما یا کدیا تک مطمئن ہوتا بالکل ٹھیک ہے پانچ بلے ما یک لاسٹ استن گپی جانا لوٹا منا یاد کہ کماشی مردی استا شمی ملکا نشتا انگلینڈ چو گپ گپے تو کمی اصول جانی کے گپ بو وہی مرد استن گپی جائے گپ استی منی سرا لگت ایک گپ استی ما کدی استن نشموشا ہمیں اصول جانی سرا ٹھیک ہے you have 2 feet to stand on your principles زن کے تراوتی اصولانی سرا اوشتا کے واسطہ دو پات لوٹی تھے اگر ترہ کئی پات مباں گوڑا تو تی اصولانی سرا اوشتا خود نکنے میں نہ تو آرہ شورش جاں
مني أنا إيه سجّي قبل جو شو جانا كده charter बारे already संगत हेल्बियर मारिया already सज्जी चीज़ explain को एक वीडियो था एक इंटरव्यू था I already सज्जी चीज़ें पद्धर होता है कि ये charter छः वजह छः पैम जोड़ बिकता छः वास्ता जोड़ बिकता इसी को छः changes बिक कुछ काम और छः changes बिक कुछ न करती सज्जी चीज़ देखमा अगर सोशल मीडिया से जिन्होंने कबरे अंगा भी अगर कंफ्यूजन पैदा बह गई तो पैदा करना बह गई नहीं है ये गलत है अंचके वाचा इधरोशी नहीं वो मिसाल इदाती ना अगर तो स्टैंड लोटे बजीर if you want to take a stand then you have to stand on your feet ما عرفي मिसाल बर्बाद को बरात ना ni हमें गप्पी कंफ्यूजन में ये लगता पैदा करना बह गई ना ये नहीं कंफ्यूजन यास्ते जी संगत कहती नामा बरसक बार बार मुझे मुशर्रफ की तो नाम भी बरसक यार गिद्रोशिया منطقة سنة عبيدة جوز سنة عبيدة أستين افتكر دقيقة سوال يستي قدروشية أو गिद्रोशिया संगत عبيدة كم سوال يستا يك من याव से भाई और सवाल का संगत तो दो बेद कनेक्टिंग का शो दो मनफर शोरशा या कि इसने वाजा उबैद आया शोरशा उसकी उनसे जवाब दाता नो वाजा उबैद फर्स्ट था वाजा उबैद मैं इनवाइट करना बिल्ली नहीं कहते आज सारा शो मनज़म बचिया संगत हाँ तो ये इतना कहते और इस सवाल का मोबाइल बल्कि बैटरी लो भी करे ना हाँ सही सही बरल संगत अब इस वक्त बड़े दिमाग दीवान तो बेली संगत मुमताज जवाब देते हैं ये जवाब दे मुमताज सवाल नबी से मुमताज की जवाब दे बल्कि गिद्रोशिया कहाँ बदल सवाल गदरोशी जवाब बेली दाते ना यार ना मर्दी मकने अरे वो इत्तेहाद ना ये गप नहीं अरे इत्तेहाद बार वाली मुमताज तो माना भी तो जवाब देगा तो की विषय है नहीं मुमताज वास्ता सवाल ही हंसते हैं परवाने मुमताज में जाने जानता नहीं कैसे देगा है ना मुमताज वाला वास्ते गप जानेगी है ना गप के जानेगी तो सारे सवाल ही मर्द एक का मुमताज वास्ता अच्छा मुमताज जा सवाल ऐसे हैं कि सादक सईदा वजह खैर प्यारा सवाल है जो उसको तक कि मसलन शुमे तंजीम असला FBM है या के BNM है या BRP है लाते अंचे कौमी मसला असता कि शानी सर असने पर्चा यकजा न बनते हैं मसलन ते जोश के शहीदानी रोच हैं या असतन ते बलूचिस्तान असतन कब्ज़े रोच हैं या असतन फोर्स्ड डिसअपियरेंसेस असता ये शंके कौमी मसले हैं ना नो FBM अगर तो IS स्ट्रक्चर बेचारे या के BNM का बेचारे या BRP का बेचारे बलूचिस्तान अच्छी हालत है कि बलूचिस्तान आस्ते ऑपरेट करने का नया हिसाब है शनि की अच्छी ऑपरेशन हंसते हैं लन्नी मुल्कान है उधर एहतजाजी भी हैं प्रोटेस्ट चीज़ें भी हैं तो माँ हमें चीज़ हंसते महसूस हम होता चुश के साथ सही हंसते हैं एक आपको होता का ये सवाल चुनी हंसते मनी जनते जहना हंसते बाज़ वक्त बूता बल्कि माँ को BNM संगत कसी अगो मनी हंसते आले वाली बूता या कैसे FBM संगत कसी आले वाली बूता उड़ो माँ ये हंसते जोश लाजुम होता का ना कि शुमा पर्चा हमें के कौमी मसला हस्ता ईशान या पर्चा शुमा हुरिया ये एहतजाजा न करे शुमा के होर भी एहतजाजा करने शुमारा या कसते हैं शुमा मुत्तहिदा कुव्वतें भी हैं शुमे तादाद के गेश भी हैं शुमा हस्ते मर्दुमानी गेशतर चम्मा खाए मर्दुमानी के चम्मा खाए मर्दुम हस्ते शुमारा गेशतर हस्ते रिस्पांस दें शुमारा गेशतर कम के हाईलाइट करते हैं या कि इंटरनेशनल मीडिया है तो का तो वाजा खैर प्यार हस्ते गुशगाया कि आइए गुशा के मकसद हमेशा ताकि हस्ते हम सज्जा ही मसला नहीं सर अगम हस्ते मुत्तफक मबंग गुड़ा ये हस्ते एक किस्म से मुनाफिकती भी हिपोक्रेसी भी हैं कि लाते मसले नहीं सर हम होरना है और लाते मसले नहीं सर हम होर है ना चुश के शुमे हस्ते संगतानी दफा सियासी संगतानी दफा हमें यशको था कि सियासत इम्कानात नहीं नाम है सियासत हस्ते पॉसिबिलिटीज़ नहीं नाम है और तरा एक ग्रैंड यूनिफिकेशन ये वास्ता ज़ाहिर तरह एक ग्राउंड जोड़ करने की तरह से एतमाद साजी करने की कसा कसाने के एवढे एहतजाज बनते हैं या कि कौमी मसला बा वादे के तो ये मसले नहीं सरा हुरिया के नंदे
गुड़ा आहिस्ता आहिस्ता तो क्या मत यूनिफिकेशन है या कि यूनिटी है आइए नेमगा असते तो या ग्राउंड जोड़ को कने nun parcha شما هستن سیاست تها همی که استند استلی هستن یکی اما چکمیتی هستن شما هستن چکمیت هستن شکار کتا سیاست تارا یکین جاگی هستن یکین پوینت هستن وشتاتی تان که ای پارتی سجن ہوتی کہ ما شانی نقطہ نظر ہستاں آ سجن نہیں سر ہستیں یونیفائی نبا ما ہچ وڑیں کہ ما قومی مسئلہ ہستاں جیڑا ہستاں آیا ما ہوری ہستیں دیما نورن جی ممتاز جان من اتوار یک بریو تو من احساس کمتی که شکار کو که تو شورشی واسطه سوالیر کو بیدی واسطه ایر کو منتی زیاده ای بودتا ما صحبی گنی ده هر سلیم بودتا کنمش نو من بایدم شچونه من تی سوال بایکوٹ بکتون تر جواب مداتے بلے نو ہمی تی سوال بہانه من موکی رستا که مو گپ چنگه برو ما ہمی بہانه که موکیوتی زهران کشم گدروشه جن من ذاتی طور پر وطی گپا بکنا منا هربرچه دوست بی منا اگه یک مردمی جستا بکن منی جواب ہمی بھی کہ آئی تو کا کلیریٹی ہستے ہرچی کی بھی ماں آئی ورکریاں یا کہ ورکری نہا آگوشی کستیم حق سارا سرپت بوگے حق ہستیں کہ سرپت بھی کہ چی بوگائیں ای مرچی کی تنہ گپی نہیں اولی سرا کہ بلوچ لیڈرشپ سطح اختلاف یہ گپت کا 2010 کا او آگپ ہیربیر اسٹیٹمنٹ کی ضرورت دیما اورتا کہ بھئی بلوچ یہ تحریک تو کا لیڈرشپ پہ سطح اختلافات موجود ہیں تو ساری کسن ہے اورتا میں کر رہا یک مائنڈ سیٹ تھی ہستے ہیں کہ بھئی یہ بڑی چیزیں دیما کرے قوم مایوس بھی من خیال ہے یہ گپ کستے ہیں وہ تی قومر انڈر اسٹیمیٹ کنگے گپ پہ تو مایوس ہما وقت مردم بھی کہ آئی تو کا شعور مبی لہتیں سطحی کستے گپان چی کنونس بودتا و ہما سطحی گپانی ہمرائی کستے مشی ہاو بھئی یا اللہ شروع کنے بڑی ایک مردمی کی شعوری طور پر سجن چیزن چاری تپاسی آہاں تول کا اور نون کستے وہ تی ایک پیسلے زوری گڑا آپ دا وہ تی پیسلے سرا ثابت قدم بھی منی خیال ہے یہ اتی کومر اتھارٹی دے گی یا کسابیا تو ہائیر اتی فیصلہ نہیں تو کا ہوار کنگا ہے کہ بھئی ترا بحیثیت ایک قوم یہ فرد ای اختیار ہستیں ای تیکر رکھستے مینڈیٹ ہستیں کہ تو بعضی چیزیں نہیں تو کا انفلوئنس بکنے ای مرچی گپے نہیں منتر 2010 مثال دا ای کلیریٹی آئی تو کا ہستے آئی تو کا بوتا و ہر وقت تک فرض کا مطلب آئی کلیریٹی ہے تو بچار کہ آئی ہمیں رحمان ملک کی گما آئی سرس حق باز تنقید بھی نا کہ رحمان ملک کی گما ملے تھا ای گپ آئی جندہ ہوا تھا اورتا میڈیا وہ تی محلوق کا سر کو تھا کہ رحمان ملک میں مراقاتات کا منی گما ملے تھا من تو نظان تک اہل ہوا کیشتا کے نیت کا بل ای آئی اما کلیریٹی ہیں کہ ترا اعتماد زورگائیں کہ من تو لیڈر ہی سمجھے من تو ورکر ہی سمجھے من تو کارکن ہی سمجھے من تو ہر چیز سمجھے من تیدی میں اکاؤنٹیبل ہم من ہر چکارے کی کنا باید ہمیشہ کہ من ترا حال بھی دیا کہ من تئی بحافہ کنا گانی گوڑا ترا حال سرفت بوگے حق کستے نو ہمیں وڑا اختلاف موجود ہیں ایک اپا کس انکار نکا اختلاف موجود ہیں گوڑا اختلاف آنی چیر دیا تئی رد دیا گئی تئی عام لس سے محلوق کے رد دیے گئیں کہ بھئی سب ٹھیک ٹھاک ہے سب برابر ہے تاکہ تئی کر رہا اکاؤنٹیبل کنگے پاور مبی
یک مردمی وتی پاورا ترا ہینڈ اوور کنگا تو شے اپریشیٹ بکا ترا کستے یہ اختیار دے گا کہ تو چیزیں بچار وہ ہما حسابا منا اکاؤنٹیبل بکا منا ایکسپٹ یا ریجیکٹ بکا منا آئسولیٹ بکا یا کستے منا ہوتی ہمرا بکا. باقی ای چیز صادق سعیدی سوال جوانا بلے صادق سعید سوال ایموشنل زیادہ پولیٹیکل نہ ایموشنل و پولیٹیکل تو کا گنڈے فرق کی ہستے فرض کن گاری مردم نام سر ایک جگہ پہ یہ مردم پرچے گار ہوتا گا شہید نام سر ایک جگہ پہ یہ مردم پرچے شہید ہوتا گا ماں تو گہار روڑانی سر بس جگہ گریو گا پرچے گریو گا پرچے بس جگہ بستر ساری میں ماں تو گہار روڑانی سر یلا ہوتا گا بوگٹتا ہوتا گا 20 سال ساری کستے میں مردم بیگوا ہوا بودتا 20 سال ساری میں مردم شہید ہوا بودتا اینا گوڑشی مطلب اشی مسئلہ جند تی تحریک ہیں اگن تر یک جگہ بوگی گوڑا گارے مردم نام سر یک جگہ مبو ماتو گوھارانی ارسانی نام سر ایک جگہ مبو شہیدانی نام سر ایک جگہ مبو بلکہ ہما نقطۂ سر ایک جگہ بو کہ ہما نقطۂ بنیادہ یہ مردم گار بو گا ہاں تی ماتو گوھار روڑانی سر گرے ہو گا ہاں تی مردم شہید ہو گا ہاں آئیر اولیت بی بائی دیں میں کرا آئی جاگہ کستے جذباتیت تزورتا ماتو گوھارانی نام سر کستے ایموشنل بیں بلیک میلنگ کنی منی خیالہ فرض کم مرچی کہتے ہیں بی این ایم بی آر پی او ایف بی ایم یک جگہ پروٹیسٹ بھی کنا ہر کچھ ہم ملک کے بھی اودا صدی 1.5 صدی 2 صدی مردم یک جگہ کت کنا بلکہ گشتر لاتی ملکہ و گشتر میسج چیرو میسج لس محلوق کا میرو کہ بھی چیز برابر ہم جبکہ چیز برابر نہ ہم وقتی کی چیز برابر نہ فائدہ ترہ نہ دا یونیفیکیشن لاشعوری طور پر اگر تی تو کا ڈس یونٹیت کا آئی تو کا تو کوشش کنے و تی ہما مس انڈرسٹینڈنگ کا ختم کنے بلے دا شعوری طور پر بوگا ہاں بلوچستان جغرافیہ کستے ان کوشچنت کا سوال سرات کا جغرافیہ سر کمپرومائز کنا تئی نزدیک کا شرعی چیز ہے تئی کستے نیم آبادی مغرب بلوچستان کپتا او دا کستے لٹے چیرائیں تو منا چی یہ توقع دارے کہ وہ دا کستے بلوچ ہون رچی من کستے دفع ہوتی بدوچا منی کہتا تو سکی غلطین توقع چمان دارے گئے او اگا ای بنیادہ ہیر پیار برو تو یک بھی اصولیں اندازی ہمرا بھی مرچی یہ اسپیس توسطہ ہی پنجہ مردم نشتا ماولی مردم بان کہ ماں ہیر پیاری ہمرا یہ اعلا دیا ہیر پیار منی لیڈریں منی واسطہ قابل احترامی ہمیں واسطہ کہ ہم نے ترجمانیاں کنے گائیں ادروائز ہیر پیار ہو دیگے دو برا تھا چنگیز گزین آہانا کسوادے جو استانا کا پرچہ ہیر بیار کستے مارا دوست بھی ہمیں واسطہ کہ ہیر بیار منی ترجمانیاں کنے گائیں ہیر بیار ہما گپا کنے گائیں کہ منی لوٹا منی دلی لوٹی منی خواہشیں ہما کارا کنے گائیں ہمیں واسطہ منہ دوست ہیں اور ای بنیادہ من دوستی دارا بلے منی دوستی تقاضا وقت کی ختم بھی ہما بنیاد جن ختم بھی منی دوستی سوال پشت نہ کپی اڑا منی خیالہ آئی ہر سسٹینڈیز ہوتا آئی ترا با اختیار کو تا کہ تو بیا چیزم بچار بطولش تپاسش اور تو ہی فیصلہ بکن کے غلط ہیں اور ہاں کے غلط ہیں اور آئیے تو تائیں لس تائیں محلوق تائیں پبلک تائیں بلوچستان مردم بیا وہ کستے آئی اکاؤنٹیبل بکن مرچی تی بولت کن طریقے راوڑی اکاؤنٹیبلیٹی ادارہ ہے نہیں کہ تو ایک مردمیر سزا و جزائے مرحلہ چی بگوازے نہیں بل تی کرا لاتنی اکاؤنٹیبلیٹی پیمانہ ہستا آہاں استعمال بکا و ہما اکاؤنٹیبلیٹی پیمانہ استعمال کنگا تو کسی تحریک ایک نوکی شکلی داد کت کنے منی حیثیت چی ماں تحریک تو کا گوم مانگون نبا تحریک نہ وشتی بلے لس محلوق تحریک تو کا گوم بھی تحریک ناکام بھی واگن کستے ہیر بیار ہوتی لس محلوق کارا یہ اختیار دے گئے باید ہمشی لس محلوق کی اختیار بزوری و اختیار استعمال ہوں بکا منگان وانتی جواب داد کت کو نکو بلے مائی نزدیک کا
بنیادی مسئلہ ہما نقطۂ کہ آئی بنیادہ مردمانی بیگواہی مردمانی شہادت بات مات گوہرانی ارسانی ریچگی آئی سرا ایک جگہ بوگے گشتر ضرورت ہیں محنت وارا منت ورا ممتاز جان تو جواب دا شرعي سره جواب جدروشیا مسلم تا بلې جدروشیا تو سوالا عبید ہے کا تروڑا نه دیوان او یک بندی ملټي سنگت بزک جالا سنگت سمینات نشتا اگر که برزا جواب چیزی یا تو اعتراض یا تو سوال کنتی موسٹ ویلکم سنگت نا انسو دیگه سنگت گوشتارک بیگا اور کس انٹرفیر کرنا گی میک شور کہ او تو بھی انتش گوشتارک pada بیگا کس chu انٹرفیر مگتی گپے تو کا pada chu ma wat اور fawaz jam pada wat load سنگت kana ko کہے man گپے gappa pada wat کہے گپے گدروشیا ما سنگتا ایڈریس کرنا گا پلیز ila ma ما سنگتا tai gappa verku kana ga ne نا بلي محلاس كنا تو غفاب کا مشكل نہیں نا تشما كنا بليز ثانك يو من توارا وجه غودا سنگت سمي ما ريكوست كنا غتر اعتراض چیز یا سوال چیز استي يو ار موست ويلكم ما ميك شور كنا كست تيغا پہ انت دور برال يو ار اولويز ويلكم سنگت کیا نام تھی بس اگر کئی واری گا یار یا کیا سوال یا گدروشیا عبید ہے عبید منکل نیٹورک کا مطلب عبید چوپڑا جالا ہاں جی گدروشیا جان تو سوال اب ما بتا سوال پلیز کو تو وید بالکل مجھے سوال ہے چیف نے یک سوال یا وید جواب ہے دامن کلا میں ریپیٹ کرنے کی ضرورت نہیں او ماں بس ہمیں گوشک لوٹے تن تے گا پیسہ کہ پتہ وات لوڈ کرنو کئی وات لائے نو کئی نبی نا بعد نے او تو سمجھ کہ توار جانے گا ہے بعد نے اس سمجھ یہ تھے نا نہ باید نہیں نہ دروپدا چیز نے بی ایم والا بھی گدروشیا جان اکثر بھی باید نا نہیں چیز با نا ادا ما کے گوشے باید نہیں چوشے نا باید نہیں ہی از فری ٹو کم اینڈ ہی از فری ٹو ناٹ ٹو کم سمجھے گا چوں رائٹ چیز ہے باید رائٹ نہیں نہیں بالکل تو راس نا یہ رائٹ ہے تو باید گوشک نہ بیتے دا نہ تو راس کو شگا صحیح جا منی موتی گپا سے اگر باید نشتا واپس بھی رہا ہوں او بالکل جی باید واپس تورتے منت وارا مردانے منت عبید جان وارا جواب منت دے وارا عبید جان جواب دے تگرو ساگت رکھ سوال یاد ہے آپ کو گدروشیا بتا ریپیٹ کا جی منتوار سنگت بزک سنگت فواز او سنگت گدروشیا تے سوال مهم سوالے اسی تعلقوں پارٹیانی رویہ ہیں او سالو چشتے مبالو چوشیں سالان سم گزند بی این ایم یک پارٹی یہ لیگیسی ہستے شہید چیئرمین غلام محمدہ چے پیسر ہمیں بی این ایم بیتا پدا کہتے ہیں ڈاکٹر مالک لشکر شاہ ڈاکٹر رضیہ شاہ بلوچستان ڈراپ کو بلوچ نام پدا کے ساتھ نیشنل پارٹی نام آت کا سر بیتا ہمیں کہتے ہیں بی این ایم شہید چیئرمین غلام محمد ایرہ کیسے پدا وقت نبشتہ کی صورت ہم لکھتا کہ ماں بی این ایم آرہ کیسے پدا یا بلوچ قومی تحریک کا سیاسی حوالہ ماں کیسے پدا ماں آسر کے اگر اشکرے پران چیرہ پش کب تک کسان اشکرے ماں یہ دمینن پدا قومی تحریک کا ایرہ زندہ کنے شہید چیئرمین غلام محمد اما پالیسی کی بینما قسم واسطہ یا بین میں سیاسی اما ڈسکورس کے یا کلیئر کتگا اما راہ نی ہچ پش نہ کبتا من نوشا کے بینم تو شر مردم نہیں بلے میں پیسرا میں لفظ استعمال کرتا سالان سم چشک بین میں موجودہ کیڈر دعویٰ کند کے ماں کہتے ہیں علم و قلم میں کہتے ہیں راہ دربریہ کنا نو دنیا توقع کہتے ہیں ہر سیاسی عمل و کردار اور ہر چیز کہتے ہیں تعلقات ہستس پولیٹیکل ڈپلومیسی یا ڈپلومیسی الگ ایک چیزی گپے اور سیاسی ڈپلومیسی الگ گپے نو
BNM کیسے یک دعواداری ادارے دعوی کان کلم کتاب دعوی کان سائنسی کیسے جو دے دعوی کان سالن سم گوزاں یک روچے ہم کیسے چشیں گو ای پارٹیاں یا ایریا آزادی پسندے اچھی کیسے سٹیک ہولڈر اچھی ہستا ایشاں یک رابطے ہم نکم بلوچستان مرکزی سطح او یک روچی کیسے ہوتی رایا ندن باوجود گپا کہ بلوچ قومی تحریک جیڑو جنجالانی کیسے دچارے بلوچ عوام مخلوق ظلم و زورا کیے کیسے چیرا پائمالیں بلے ای پارٹی کی موجودہ کردارہ مگند گئیں وہ ہنچو کیسے اتکا محدود ہیں فقط ہما کیسے دانی پوٹوانی پوسٹ کنگا و شیئر کنگا وہ ہما کیسے ہیں وکٹم ہوڈے کیسے گیم یا علاوہ دیگے ہیچ نہیں پارٹی رہنا سیاسی پروسیس یا کیسے چیز قومی آزادی تحریک چا کیسے ہما ڈسکورس اچھی ولگوچ کا نبی تک تحریک سیاسی کرد پرچہ ای پارٹی تو کہ گئیں متوسط ہیں سیا ایشیا مثال طرح گاف شمارا گوشا ای کیسے ہیں یہ ہمیں پارٹیاں کے وجہ 200 آزاد ہمیں کیسے لشکر امبراشیا واتیا کیسے لیگیسی چھئی چیر محمدہ کیسے چیر غلام محمدہ آرکتو کیسے تشکیل داتا بارے چونے کیسے تکلیف چو شوقنا چیران او ایشیا چی علاوہ سنگت ایچ بی بابا مریہ ایشانی کیستے ہیں ای پارٹی لشکرہ کیستے ہیں سپورٹ گومتا بلے ایشا چی باوجود ای پارٹی روچ مروچی سیاست بازی کنگیں او پری بلوچستان مومنٹا کیستے ہیں بارہا کوشش کو تا ای پارٹی آرہا کیسے اہمیت داتا اور یہ رکشی سیاسی قیادت تا کو رابطہ و حال احوال کو تا او تاکہ کیسے قومی آزادی تحریکہ یک سیاسی اجتماعی سیاسی قیادتی دنیا دیما بے تا قومی تحریکہ آزادی تحریکہ یک سیاسی چہرے دنیا دیما بے تھیں انچش کہ فلسطین پی ایل او ای پارٹی کیسے غرض سواب کردار کشیا چلاوا یک روچی شچ قومی سیریسیں بنیادہ پروگرام جوڑ نقد تو دیما نیا ہو کے اچھائی اچھی عید کے آزادی پسندیں ہرچی کے شریک آہانا کیسے دیما آئے گے ہما دل بڈی برسی چوشیں چیزی ای پارٹی کیسے روچ مروچی نہ کتا ہو نہ اشی آنگا نیت ہستے اس سبب چیئے زانگ نبی وہ ای تسلسلی جاری شی مرچی نہیں چونکہ سنگت ممتازہ ریفرنس سے دات کا سنگت کہیں ما شبیر نور ہے حوالہ یہ کسلت نبیشتہ کا نہیں رویت روچ مروچی ہستا وہ پدا کہتے ہیں نائیں کوئی اشیا بعضیں چوشک نیشنل پارٹی بلوچستان آزادی جد جہدے کہتے ہیں ہما حق خدا ردت نعرے جند کہتے ہیں چاہوتی ڈراپ کو دور دا وہ بلوچستان نام ڈراپ کو بلوچ نام ڈراپ کو نیکس بندی کیسے نیشنل پارٹی اڈ کو ہمیں وڑا موجودہ قیادت بین میں بے بخش ہے بلکہ ترون بلاک نمبر سنگتا آئیے مرچ بلوچستان جغرافیہ نیم ڈراپ کو تھا اوکے تو دو جنگ کت نکنے اوکے مشک مزن جیڑے جنجالی نہیں بلکہ کم از کم دے کیسے بلوچ ہمیں تے ہونے ہمیں قوم ہیں ہمیں بلوچ ہیں یہ تقسیم کے ڈنی کو ہوا تھا تو بلوچ قوم نہ کو تھا نو دا ہر چیز ظلم زورا کی بھی کم از کم تو ایک سٹیٹمنٹ بدے بیانی مزمتی ہوا تو بے کہاں بل تو اوکے ٹوٹلی ڈراپ ہوتا بجائے یا تو کیسے چاما ملکہ کے قبضہ گیر چاہیے اچھی تو
سپورٹ ہے باقاعدہ عالمی دنیا کے سمیڈی ہے تو کا قائق من بیا وجہ سپورٹ کا نو ای چوشیں ای رویہ کہ پیش آتے ای کیسے موجودہ شن پالیسی ای اختیار او گوشے کہ ڈائریکٹ سرعام انٹرنیشنل فورمان تو گا کہ منا کیسے وہ ایران اگو بلوچا ایچ جیڑو جنجال نہیں انچو کیسے منفی نیگیٹیویٹیز یا چیز ذات کا آرک بتا اکوملیٹ کنا بتا قومی آزادی تحریک تو کا ودمتی تعلقات ٹوٹلی کیسے سیاست بازی وجہ ہمیں چو نیگیٹیویٹیز ذات کا کسی تو 70 کیسے ڈیلیٹ بکنے نبی سک باز آپ کا اچھا تو سنگت گشتگا تو قدرشی ہے کہ اعتماد بحالی ہوئی یا وغیرہ اعتماد بحالی یک مردمی دیمے آ کسن قدمی چست بکاں مثبتیں پیش بداری او دومی پارٹی دیمے کسی مردمی آما گپارا کہتے ہیں گوش بداری یا اہمیت بداں گوڑا اودا کسی اعتماد بحالی گپی چیزی کہے نو ہمیں مرچی کیسے تائی یک بجا مصیبات تو پریاد کو تا پری بلوچستان مومنٹ مردم سنگ تندرست ہر یک کیا اتحاد اول لکھ کے تا پریاد کو تا بھئی کیسے اتحاد لوٹی قومی تحریک ضرورتیں یہ فرض ہے میں سرام یہ قومی تحریک کیسے گٹو گشادو ضرورت درو کیسے مارا گٹ گشاد کنگیا مجبور وجہ کیسے بیتا یک سیزدہ پوائنٹ یک نقطہی کیسے سیزدہ نقطہ ایک ڈرافٹ اعلان کو عوام دے میں پتہ اسٹیٹمنٹ داتا کہ وجہ کسی ما یک سیزدہ نقطہ یک ڈرافٹ بلوچستان کیسے ہرچی کے پرو انڈیپینڈنٹ پارٹیز ہرچی استا ہاں ما پیش کتا نو من دیگر پارٹیاں نہ جانا بی آر پی کیسے بابتا بلے ما پری بلوچستان مومنٹ ایک ادرائیں ورکر یہ جاتا من معلومات من ہستے کہ مرچی کیسے قریب ہفت ماہ ہیں کہ پری بلوچستان مومنٹ را بین میں ڈرافٹ کیسے پسا لکھ کے تو پدا واپس دا تھا وہ آ ڈرافٹ تو کا اچھا پری بلوچستان مومنٹ نمگا ہمیں تجویز داتا کسی چل روچے درمیانہ بائدین نی ماں کہتے ہیں ٹیبل بلوچستان قومی جیڑو جنجال بلوچستان آزادی ہر چیز مسالہ چیستا ماں ٹیبل ٹاک سرا بیائیں بنندے مطلب گپ بکنے بلے روچ مروچی یہ کہتے ہیں دعویدار کے ہوتا علمی دعویدار کنگے پارٹی موجودہ اشیارہ کیسے ہوتی ہم اون کنگا نہیں مرچی ہوتی ڈرافٹ جندارہ اون کنگا نہیں مرچی کیسے پبلکا مخلوق وارا کیسے حال دے گا نہیں مورلی کہ وجہ کیسے ماں ڈرافٹ لکھ کے میں ڈرافٹ رہا کیسے ریجیکٹ کو بھی پری بلوچستان مومنٹ کم از کم یہ چوشے اسٹیٹمنٹ پبلکا آگئی بھی دے کہ وجہ کیسے پری بلوچستان مومنٹ ماں ڈرافٹ اتحاد حوالہ لکھے میں آ ریجیکٹ کو یہ کیسے لشکرہ چوشے ہم چیزیں آخن گنا نما یہ چیزیں سرفد میں کہ یک ضرور یک گپی ہاں یہ لشکرہ یک چیرے ایجنڈا ہاں یک علم یا گپی ہستیں پرچہ یہ چیز پرچہ کیسے یہ روی یہ پارٹر سے اختیار کتا آیا یہ مباز رندہ کیسے شنی گپ پیش کتا مثال ہے برا کس طرح منامہ گرا قاضی رہن گوشگے اچھا تاج بلوچ یک ٹویٹ تھی تو کا یک پوسٹ تو کا گوشگے کہ بلوچستان آزادی یک ملک کے پروشگے واسطہ حیر بیار نے وہ اشارہ کرنے دی کہ ملک کے پروشگے واسطہ بائدین سیاسی کردار بگڑو بان ایک ملک کی آزاد کنا یا پروشک گڑا قاضی ریحان گوشی کے وجہ مارا کو سردارہ چکھا رہے نو یہ رویہ ہے نا گڑا صاف ظاہر ہے کہ یہ واقعی کیسے ہوتی ہے ہما کو نہیں
پالیسی سرا پرسسٹنٹ کنسسٹنٹلی ای لشکر کہتے ہیں وطا ہمیس پدوین کی قومی آزادی تحریک ہستو نیستن و ای لشکر کیسے اصل وارث وطا سر پدوین و آیا گون ای قومی آزادی تحریکی شریک و ارچی کسے اسٹیک ہولڈر سچستا گون تعلقاتی چیزیں نہیں نو پری بلوچستان مومنٹ وتی پالیسی سرا وشتا تھا وہ الزام سنگت ایچ پی سرا جت گئے کہ مغرور کسی گپاں وشن داری یا بلمائی چیزیں واضح کنا کہ سنگت ایچ پی بارہا ات کا عوام دیما پبلک دیما سوشل میڈیا سوالہ نے جواب دا تھا وہ انگا ہم تیار ہیں کیسے سوالہ نے جواب دے گا نو دیما چی بھی مانگ چیزا نہ جانے بلے تنی ودی کیسے پری بلوچستان مومنٹ یک سنجیدین رویے امیدہ بلکیں ہمیں امیدہ نشتا کے بلکیں کیسے یہ مردمان یہ لشکر تو کو سنجیدگی بے چیزنا سنجیدگی او بچارا او دیما بیانا یہ امید انگا پری بلوچستان مومنٹ کر رہا تنی ودی ہستے بلے من چو مارگاں کے یہ سنجیدہ لیا وہ یہ ہوتی کسی ہمیں پیشر مینشن کو کہ ایجنڈا یہاں یہ ہوتی ایجنڈا سرا روگا کسی دیما روگا کہ ایجنڈا چین آنگ زانگ نبی لشکرے بہرحال اتیاد یہ چیز نہیں اس ہیں پری بلوچستان مومنٹا کیسے وہ تو کا یہ چیز جی ما پتا کیسے آخر فائنلی ہمیں گپا گوشن کہ عوام دیما سنگت ایچ بی آرا سنگت ایچ بی مری آرا وہ تی سٹیٹمنٹ تو کا داتا کہ ہر چی گپ پی جیڑو جنجالی کہ ہر چی ہستا آئی واسطہ سنگت ایچ بی تیار ہے ہر چوڑے محاضرے بھی عوام دیما پبلک دیما مناظرے کہ اگر کہتے ہیں یہ دین میں مردمان تو کا ہستے کیا آگشا کے حیر بیر مری یا بلوچ قومی تحریک کے خلافہ کاری عملی چیزیں کتا پری بلوچستان مومنٹ مناظرہ ہے واسطہ تیار ہیں باقی پالیسین حوالہ قومی آزادی تحریک کے حوالہ ہرچ نقصان دہ عملی ہستے ہیں آئی سرا کم از کم اکیڈمک بنیاد سرا پری بلوچستان مومنٹ مردمان حق ہستے کہ تنقید جائز تنقید کنگے ای حق پچ گرا چھ بینما مہوی پرچہ کہ بلوچستان وسیع ہفت لاکھ اسکوائر کلومیٹر کیسے ملک کی بلوچستان 80 ملین آبادی بلوچ قوم میں بلوچ قوم ریاست کلات میں ہیں بلوچستان کیسے وسیع ملکی وسیع مزنی قومی وائی جغرافی کیسے مزنی ہمیں تھے بلوچ قوم ڈنی قوتانی ہجبر پری بلوچستان مومنٹ پالیسی ہے سنگت ایچ بی آرہ کیسا ہی پالیسی ہے کہ پری بلوچ قوم ہجبر ڈنی قوتانی کیسے ہیں خاص کر دشمنانی کیسے کمکہ نلوٹی نہ کہ ڈنی قوتانی کیسے اپروگزی یا کیسے دیگے وکالتی چھرکی کاراکن او سنگت ایچ بی مریا وتی اختیارات پری بلوچستان مومنٹ داتگن یہ کمیٹی اڑکتا ہر چیزی کے بینما اعتراضی چیزی ہستے پری بلوچستان مومنٹ کے دروازہ پا گپا پچن وہ کمیٹی پارٹی کے سجے اختیارات کے ہر چیز کے پارٹی تو ہر چیز کے سیاسی ورکر بھی سنگت ایچ بی مری ادرست اختیارات پارٹی ادارے تو کا دستائیں وہ پارٹی پالیسیاں چی ڈن نہ کسے سنگت ایچ بی قدم ڈن نہ رہو
ونا يو وركر جالية چستا من اتوار سنگتا من اتوار او بيديان قدروشت تاي من سوال جواب باقي ترواستا بنا جی ہو بالکل میں اسی سجن سوال میں جواب راستا وني فواز مخلوق ما يكلا اگر كس سنگتي استين بردا عالو كي بنبه افغاني تقول فوازين ترى قابتي استين مثل كو بروش استين संगत कोप्रोश तीसरा दिया pada show jahala ni pada kaide lazım habari este to sawali este ये संगत कोप्रोश हमदे show अरे रिक्वेस्ट जरूरत है ना वामे दें जिस संगत को बरोश माइक تاي برا माइक तय की संगत का جیو مچھی اب کہ سوال جواب سیشن چلا گیا ہے منگو مام چیز جست بکنی تو बेका बेका جی ماں ہمیں جست کنک لوٹی سنگا شورشا چی کہ دا باز چون ڈیموکریسی گپ بیا گائیں کہ کسر ایبلیٹی بو آئرہ موقع دیگ بھی کیا کاران دے ما بری جو آوا آوا قومی مازے تار چیز بیا گئے آوا ترگیشن تگن آوا قوم دیمان و تکاران دیما برگانا آئی ماضی یا گپ جنگی چو خاصی فائدہ کی نہیں شو اے ٹائم شو میں پارٹی تھا میں منی باز اونسٹ کوسچن ہے شو نزان اگر میں وجہ جست کنگا ہوں شو میں پارٹی تھا میں جوڑ بوتا آئی رندہ مطلب آئی کدی ہمیں نیشنل کونسل چیزیں بوتا یا الیکشن وغیرہ یہ سلسلہ یاستے بھی دیما چونکہ بی این اے میں 2 سال رندا جو چیئرمین چینج بھی خلیل بوتا نو نسیم رندا دے کری بھی یا میں وڑ خدا سرا میں چکر بیان تو شو میں کدی یہ وڑ بھی تکاں کہ مطلب سنگت شورش ایف بی اے میں مرکزی پریزیڈنٹ بھی یا دیگا سنگت تے ایوڑن چانسز استا یا شمی ٹاپ لیڈرشپ پہ الیکشن نہ بے اچھی چک ہمیں بارہ ہمارا پتی پارٹی ساختے بارہ گشت کنے संगत शुरू सवाल तराची ماني خیال संगत كروش بوتكن كده ما يعني نواتا ريفولوشن مومنت ار 5 سال سرا इलेक्शन با इलेक्शन صدر با صدر ما क्या पार्टी सरबराह और फिर रिवॉल्यूशन मूवमेंट हर 2 साल سرا يعني كده 2 साल 2 माह سرا اي كابينه इलेक्शन با संगत عبيد عميد من خلال انه संगत عبيد سيمي كابينه ना रिवॉल्यूशन मूवमेंट चारों में है कि आता इलेक्शन नजरिया من يالام سيميكي हाँ रिवॉल्यूशन मूवमेंट काबिने सेमी पदे इलेक्शन बूतेगा हाँ अगर जमहूरियत में बूते ने गुड़ा इलेक्शन चों काबिने बूतन ना हाँ माँ सादर बूत ना कनी रिवॉल्यूशन मूवमेंट पर्चा क्या अगर मना वोट कासे मादा माँ वेच पे माँ सादर नवी अगर मना संगत बुजुरा वोट बेदे या मंगल सादर बिन बल मनी खेरा मच्चू काबिल ना कि माँ सादर बिबी हाँ देगा संगत दिमाग के काबिले आई ता लीडरशिप क्वालिटी आस्ता من خلال रिवॉल्यूशन मूवमेंट संगत ما संगतानी क्वालिटी और खूबियां चारा आणि जान तो फिक्र चारा कि अचिंचो कुजाम उगदय वास्ता काबिला मनी जन सरपत भी मन काबिल ना सदरी वास्ता beginde रिवॉल्यूशन मूवमेंट ता मन गिंदी लाते संगत आस्ता कि आनी ता खूबी क्वालिटीज आस्ता कि रिवॉल्यूशन मूवमेंट लीड पे कना नु सदारती इलेक्शन के बाद कसे के उश्ती وده इलेक्शन भी नु संगत की आया एरबियारा जूरा या आई खिलाफा या दो देगा कैंडिडेट उस ताया जूरा आगुड़ जाहिर वोट सर एनएसआर का जी संगत मुनिया रमेश संगत शुरू ما हमें सवाल तय गुना जुस्त करना लेकिन दिगे वरी मतलब दिगे पैम ना सवाल हमें यक्की लेकिन मन यला मन ज्यादा कम बस टच की करना ना पचिया जैसे कि मर्दों निश्तगा मन यला عن दिमाग तो कहीं सवाल खाएगा लाजुम पैदा के ना और तो मन यला ये बात शरीर से जवाब दे तूने
और चीज क्लियर ببنتي ना نيما ماني ما سؤال تشير كنا هني جي واحدة اف بي ام جو صدري اي كاي और चिचो टीम में बीते कि ये सदर हस्ते मतलब हनी चिचो टीम बीते 5 जी साल संगत पूरा अन्नो कोता या 2 साल ही बीते पूरा कोता ना 2 साल नहीं परसे के फिर बोलो सा मूवमेंट आइन तहा सदर मुद्दत 5 साल है भले हमारे चके फिर बोलो सा मूवमेंट जोड़ बूता गुड़ा ओ द प्रेसिडेंट आरा दो मुतवातिर प्रेसिडेंटशिप पे वास्ता या उगते वास्ता दो मुतवातिर टर्म वास्ता इलेक्ट कनक बूता या इंतखाब कनक बूता मतलब आइए अन्नो ऑलमोस्ट 5 साल या 6 साल मौजूद हैं दगा 4 साल या 6 साल बाद गुड़ा पदा इलेक्शन के बा नोके सादर आइए जिंदा संगत जूरन देमा का रहा उठे दया हम काबिल कब आइए चिपत पता गुड़ा हमें गुड़ा 5 साल बाद इलेक्शन बुआ का मतलब अन्नी की सदर जोस्ती वो जो एरबिआर मरी आई ऑलरेडी वो टर्म में 6 साल पूरा कोता अंशु पूछा कहता ना 4 साल दिले बचता चुनाव संगत पेशी की मगलत समझे प्रेसिडेंट मुद्दत 5 साल है बल चूंकि फ्री बलुस्तान मूवमेंट नोक जोड़ बूता आई इलेक्शन और जिंदे मजबूती वास्ता संगता प्रेसिडेंट आरा 2 टर्म वास्ता इलेक्ट करता शुरुआत कि माय ये 10 साल वास्ता मतलब नु आई तो 6 साल वास्ता तकरीबन ऑलमोस्ट 5 साल या 6 साल वास्ता देखा से 4 साल मन के बचता या कम तेर मन के गेश्तर कम वास्ता कम गेश्तर वास्ता 6 साल गेश्तर अब तो है 4 साल चुनाव हर 5 साल बोले यार दो टर्म वास्ता इलेक्ट करता और इसी अच्छी पद देखा 2 साल के ये मुद्दत के पूरा बांग गुड़ा पदा नौके कैंडिडेट कसी के उश्ती उस्ताद कम तो इलेक्शन वास्ता गेचन कार्यानी वास्ता कंप्लीट करता नहीं अगर कसी है ये प्रोसेस है अलबत सब दगा गप्पे जी वजह गप्पे दगा गिशिन सादर दगा चीज़ कैबिनेट दगा चीज़ आओ चफरी बरस्ता मूवमेंट ये चीज़ का मुगिशिन कैबिनेट मुद्दत ऑलमोस्ट तकरीबन 2 साल है मतलब ये दौरान के सदर मुद्दत 5 साल है मतलब कैबिनेट मुद्दत 2 साल है काबीना है ज़ाहिर काबीना है कि बगैर काबीने का सदर yok partiye dema bortnaka दोमी इशी के आरा प्रोग्राम ने देमा बरग वास्ता काबीना लुटी नु काबीना ही बाहर है काबीना हर 2 साल से इलेक्ट भी इंतखाब भी संगत को प्रोश वजह तो सवाल को पता संगत शोरोश के जवाब देगा लगे तो डायरेक्ट चाला शुते अगर तई को मो बिते प्लीज बोलजा बे क्योंकि मने जस्ट कनेगे कि ये जवाब है तो सर्टिफाइड बिते या या ना बिते और अगर सर्टिफाइड नहीं बिते पच्ची ना बिते चे मने जाहिर तो सवाल को ये जवाब मिल लगा चे पेश तो जहला शुते ना जाना पच्ची मनी है बाय तो बनिश्ते जवाब पूरा पेश करते जाला बसते सुके इमान मात्रा में जुस्ता कनी के यार यार बजट तो बिजी को प्रोशा मनी को मना बेगे मना जान पची अच्छे वजह ओके ओके थैंक यू थैंक यू एक सेकंड को प्रोश एक सेकंड प्लीज एक सेकंड ना अनि तो एक सवाल को गुम शोरोशा शोरोशा ये तरी जवाब दा और पता तई सवाल मत दिगे दिगे वडिया को शोरोशा सॉरी शोरोशा शरीस रा जवाब यानी टच को दे माना ना नी तो सर्टिफाइड बिते जवाब आचे या इन्ना और अगर ना पची ना ना ما من جست كان جيتت كي इलेक्शन ऐसी तभी नबी ना मेरा मालूम ना आता दबरन आशर गोश्त क्या वाने तरीका कार है शर ما مطمئن ने गप्पा छे वाने वती पार्टी यार को जाम तरीका वन आई नहीं अस्ते एक प्रोसेस वती खातिर गेशिन तगा ना मा तरीका दे मा रवा शर मेरा मालूम ना आता तो मैं जस्ट को हमें वजह सो ना मैं समझा का यानी मैं एक मर्द में के सवाल करते लाती मर्द जवाब सर्टिफाइड ना बहना राजी ना बे उसी
دیگه کنفیوژن پیدا بینی ہمیش کا مطلب نا جو فرق سرٹیفائڈ اگر بیتے گر صحیح پارٹی ہے تناؤ کے ما پارٹی مطمئن بیتے گر صحیح پارٹی تناؤ کے پارٹی ہے تا ما بگوشینا یہ ورنک شما یہ دو یہ طریقہ پکنے آون وتی پارٹی وتی سنگت ہمیں چیزانا آون صحیح لگی اما یک پروسیس وتی خاطر گیشن تگا بس میں معلوم بو کہ پروسیس چون ہے ما سمجھت ما مطمئن ہوں صحیح ہے شر ہے منتوار سنگت تے ہمارا گوشت دیگه سوال چیز ترستی نا سر منتوار سنگت نام اگر نہیں فواز مسار نہیں ہوتا جی بزرگ میں تو کوپروسر گپے مستر گپے ہم جب کا مسئلہ دی ہاں گپ کا مطلب مسئلہ تو ہے ٹھیک تو کال سینٹر والا کار کو مرچی بارے کال سینٹر لانچو کا پلا فون کرنا وہ تو ترکوا پیکیج داتا یا سوال داتا کہ تو مطمئن نہیں ہے نہ امی ابر ہم شنم چ ابر اے نہیں کہ تو مردم بے بس سوال بکم پروتی نا کوپروش متئی چی نہ کنگا یعنی مترا ٹارگٹ چیز نہ کنگا مو پسند جو گپے کنگا یہ نہیں کہ سوال بکم پدا برو نا یکی تو وہاں کہ کیا سوال کنگے ظاہر ہے یہ کنسرن ہے ہستی نا آپ جواب لوٹتی بزانتی ایک پارٹی کی جور بکتا بلوچستان آزادی گپا کنگے بلوچستان معلوم کے گا برا کنگے نا اور ظاہر اگر کسی کا سوال کرتے آئے کنسرن ہے بیتے پتہ ہی جوست کنگ بھی لوٹتی کہ تو جو تو یعنی سوال اچھے مطمئن اور اگر مطمئن سیدھے سر سوال ہوتی پتہ چی بکائی چی پرابلم نہیں استے پلیٹ فارم دے لوٹی سنگتانا کہ فری لوٹی گپا بکنانتی نا شر ہے بری تاکہ سجی چیز پتر بے بینتی چیکہ سوال یک مرد میں کنتے بلے جواب کے استے نا یہ سجی نے سنگت کے نشتہ کا نا دستے تو کا سجنہ نہ واسطے مامی چیزاں من ہنچو سرپد بے اور ہمیش کا ما جوست کنو سنگتان چمچہ کے سوال کو کرنتے ایک مشان گوشا کہ برند سپیکر تا تا جواب شمارا مل دیتی اگر شما جواب بچے کنسن نے بڑا پتا چل جوست بکن برحال جی بزر سنگت ہو گئے دے دے قسم کی دیگی چیزیں ایڈ بکنتے ہاو نہیں منسلہ اگر فورس جانے یا ہوئے دے پرکولے ہیں گوڑی گپا کھانا گلو تو مائی وہ سنت یہ رگا گپا پہ مطلب گوڑی گپا آخری گپا گڈی گپا آخری گپا تو چون تو کو ہوسٹ تو چون گوشی آخری گپا تو منا جوست کنا آخری گپ کنگی ہے نا نا مخلوق وقت اس ویسا خلاص کرنے کے منی نہیں ہوگا چھے مزاق کرنے جی شورش جان پلیز Çarçıkya da gabbutune da feri Balustan movement sangathan Josko sangathan ke Josko ay policy ay tarika kar magushta o domi edarchi ki gabbutaga Balochistan e siyasi çesto İrani sıra butaga tarihi havala ya jangi çesto İrani sıra muhtasar butaga bale gonde gonde çamşan ki da buta o eda biyene hamze re basatta e gappan che kadi e mani mana nabuta ya dega sangate ki ma biyene ma her janagaya ya magushagaya ke aiye kirdar buta ya machayan kariyan chushnae parcha ke baz bara sangatani har wadda josta misha ke parcha ihtiyad nabi parcha ihtiyad zaire ke gap ke kayan dema goda zaire ke ma bunyadi nukta wa ma ikhtilafat cheskanak ba insra gap janak bi no e ihtiyad nabuwa ke sabab amishtan ke geshter sangatan shani sra gap janu shani ta zaire ke BM ہم زیر باس کے BNM ہم زیر باس کے وہ جنگی گلہ نس رکھے معاملہ کہاں وہ دا ہم معاملہ زیر باس کہاں نو اشیت پشتا چوشے آبارے نیستن کہ ایک کی سمجھی کہ دا باقاعدہ یک پلاننگ جوڑیں یا چیزاں ایر جنک بوگاں وعد کے احتیاط سر گپ کے بھی گڑا گوستگیں ارچی کے تے کمزوری یا نزوری یا ردی بوتگ آئیں تو دیما ایر کنے و نوکیں یک مووے دیما چیز کنے و دیما رہے منی جند خیال ہمیشن کہ انگا احتیاط واسطہ کل بلوچانی واسطہ راہ پاچاں ایرا کل بلوچانی پارٹی و انگا پدا اولی نمبر رکھایا دومی نمبر رکھایا نو باقی پاش کفا پارٹیانی واسطہ ہم احتیاط راہ پاچاں اور پارٹی منندہ معاملات نسرا آزادی معاملات سرا بلوچستان جیوگرافی معاملہ سرا بلوچ راج معاملہ سر ایشانی سر کمپرومائز نہ بھی
باقی معاملات نسرا نندان یک کی ظاہر جا گئی اتر کا مکی جہل کا اتحاد خاطرہ مسئلہ ہی نہیں مثال اگر مصر پد بھی جا گئی اگر اتحاد واسطہ فری بلوچستان موومنٹ آ رہا وتی پارٹی قربانی دے گے منی خیال وشی کے موقع بے گڑا آ جوہدہ چا وتی پارٹی بالا تر نہ سمجھی آوشی کی جوہد بالا تر منی پارٹی دومی نمبر تو یہ گپے مقصد ہے کہ فری بلوچستان موومنٹ چا آسمان آئی رہتا آئی تا کمزوری نیست آئی تا ہم نزوری بازیں ہستا گیش اچھے گیش کارے گنجائش ہستے شرطری آرے کے گنجائش ہستے بس منی ابرا مشتا شما سنگتا برکن جی سنگت ہو گئے ما گڈ سرا یا گپے گشن لوٹا اگپ ایشن کے پری بلوچستان موومنٹ پالیسی کلیئر واضح آ پالیسیاں کیسے آئی عام ورکر ہم صحیح آن بورڈ اتحاد حوالے ہر چی کے اتحاد کیسے گپی چیزیں کے بیتا ہستے چشیں مزنے اختلافات بلوچ قومی تحریک ہچ کیسے تیسرا ہم سنگتا دا مینشن کتگا منہنا سنگت ممتاز ہے چشی اختلافات نہیں کہ کیسے قومی آزادی تحریک قوت را یکجا کرنا واسطہ رکاوٹی چیزی بی بی درمیانہ نو یک عجیب صورتحال ڈیولپ بیتا بلوچ قومی تحریک تو کو ما تحریک لفظ آشن کے وقتی کہ ما تحریک لفظہ کار مار سکنے اسی مراد منیشن کے اس کو درو کل شامل ہیں پری بلوچستان بی آر پی یا بی این ایم بی درو کل شامل ہیں بلے یقیناً ما یک جاگے کے چیزی گندم پالیسی تضاد ہی علم ہم پالیسی تضاد حوالہ ہوتی گپا کنا اس سجی چیز اچھی آستا مرچی کسی سیاست دنیا منیج کن گئی دنیا سجیں کیسے ہیں ملکانی سماجانی منیج کنوک سوائے پاکستان علاوہ کہ وہ دا پروجیکٹ سے ڈکٹیٹرشپ ہیں باقی دنیا یہ سجیں ملکانی سماج سیاست و ملکانی کیسے ہیں منیج کنوک سیاستیں ماں بلوچ باید انی کیسے ہیں ملک کی میں دستہ نہیں ملک قربانی دے گئے اولیت باید بلوچ سیاستہ بدنتے بلوچ قوما کیسے ماں سیاسی پلیٹ فارمان سرا شعور بھی دیئے سیاسی پلیٹ فارمان سرا یہ رکھ سے منظم بکریں میں کیسے کنوا سک مزنیں ایک مزنی قومی حساب ہے مارا پاکستان یا گجر کیسے کم جنر تو پیش کرنا دنیا دے ماں بوتی میڈیا حوالہ بلوچ قوم ایک مزنی وسیع قومی کسانے قومی نہیں یہ کیسے جغرافیہ بھی شہر یہ کیسے تعداد و آبادی بھی شہر یا زمین ٹاپوگرافی بھی شہر یا وسائل ریسورسز بھی یا میں دریا بھی ما دنیا مزنے قوماچی یک قومی باو یعنی ہر شکلہ جغرافی لہذا معدنی کیسے وسائل شکلہ بلے چشکے ما ہوتی زینا وقت یہ چیز آتا ہوتا کم جہاں چکو پاکستان ایران کسی بلوچ کسانے قومی یا پاکستان کسی وہ چھوٹا بھائی ہمیں وڑا ماں ہوئی قبول کتا میں کیسے نادانی بچار گیشتر مزید گپ نہ کنا ماں دی سنگتے گپ کن گئے بکا بلے بہرحال ماں چھوٹا قومی نہیں او منتوار صحیح شو جو مکسانی قومی نہیں بلے وادی کی آزاد بینگ اور خبر کوئی تھی کہ ماں چنچو مزاری قومی اور بلوچی جو استی کجا تک استا او سنگت اس وقت تو چیزو
Na i sangat ube daga waras balu ko ma wala ya mas ko bal dan ma watara ma wa kamaranga fajin ये बड़ा मुसीबत है मिसाल चिक्कर बड़ा है तेगुरा इलाका है इखने बड़ा तेगुरा मर्दुम हम आते हैं मर्दुम हम तेगुरा इशिश की इस्तेरे मखलूक थे तो चिक्कर पॉलिसी हम हमें रंगे जोड़ कुतर की तो मखलूक का यच्चा करना है नहीं दुनिया यार चारी बल्कि मां नचार का बल दुनिया चारी के आबादी गिनती ना कि आबादी चिक्कर नहीं बल तो वती आबादी हमारा रंगा इंटरनेशनल कुवत हम तेजाज न को कि छो ने कि दुदर सदा इन्हें मगा और दुदर सदा आने मगा तो एक फलां कुवत एक मजे फारस अगर तो भी फारस मस फारस तो कम से कम मनुष्य मस्त नहीं तो कौम है तो इकर आबादी है कि तो फारस मस्त नहीं कौम है तकरीबन पंजाबी मतलब है हम एक बराबर है कौम है अगर कम ना है तो इकर बराबर है तो इकर मखलूक है बस जिंद पॉलिसी दानी हमारंगा गेस्टर एक तुमगर बाहर बांगी मनरंग चिक्कर हद तक हम कोशिश को किमावतरा यक्षा करें हम अंग्रेजा बोरिन तक हम पोस्ट पुरुष शिकार दान नहीं हमें असने तो हमें सोशल मीडिया है दोनों सैनी चीज कि एक जही आया गए जब तुम मखलूक आम मखलूक हम सियासी पार्टी नाम न गिना भले आम मखलूक कम अज कम सोशल मीडिया मदद हुकूमत का एक दो में नजदीक आया गए वो एक दो में सरपद भी है कि बिकम بعض مخلوق يكون يا مرض من الاجتماع دادوة الاجتماع يعني زبانة كسين هرمزغان بلوچه کوهبی یا کہتے ہیں تہبار بلوچه کوهبی ایسا کرانا پیشان تصور کریں بل مرچاں دومی مگیشتر نظر بل ہمیں ادبی سنگت کے کسر مستر اتا یک دومی کو آواری کر رہے ہیں بعض ہم توشک کے رسالہ مثلا میں بام رنگ رسالہ میں چاپ دیا گا مغرب بلوچستان سنگت گیشتر وانا رسالہ حالانکہ آنگے تو چاپ کن وقت ڈیرہ غازی کا نا چاپ دیا گا یہاں بھر وانو یک دو مسجد تبا تو شہر رنگے پجار یہ ساری لیست بلکہ یہ چیز مخلوق گیشتر یک دو نزدیک کار اور پارٹی چکا بتا میں پالیسی چکا کا کر بے رسیم رویہ بائی ہم کہتے بدل کنا برل کوشش ہے بھی جی سنگت من گیا پالیستا او ما دا संगठन एक दिखे सरपति नो मिले कि ये स्पेस जो हस्ते वादे के शुरुआत स्पेस है गुड़ा सवाल या कि पार्टी जो हस्ता इत्तेहाद चाहिए लगना और इत्तेहाद अच्छे जो हस्ते इधराही मसले टॉपिक की कश्मीर दीमा ना अवली अमी सवालत के FBM बच्चे जोड़ बिता आइए चरंद इत्तेहाद सवालत गुड़ा नाती संगठन आत का और कंट्रीब्यूट को वतीका पे दा देमा यारता कि FBM बच्चे जोड़ बिता इत्तेहाद बच्चे ना बह गई ना अर्ची वती कंसर्न हस्ता अर्ची वती नुक्ता नजर हस्ता देमा यारता ओ बच्चन तर गप्पे कनी थी माइक पचे जियो मन गप्पे ऐड करेंगे जी प्लीज बलूच कौमी तहरीक व बलूच कौमी सियासी तारीख कौम तारीख अलग है चीजें सियासी तारीख अलग है चीजें बलूच कौम सियासी तारीख के अगर तो डिटेल्ड स्टडिया बिगन है तो यक्कोई कैसे तरह यक चीज कहते हैं नजरा ऑर्गेनाइजेशनल डिफेक्ट ही कहते थे देवा ऑर्गेनाइजेशनल डिफेक्ट तरह हर मरहला हर कैसे कौमी तहरीक तो हर जगह की तहरीक का किसी उबारियत का चस्त बिता पता कैसे डायरेक्ट आई इधर देमा यक ऑर्गेनाइजेशनल डिफेक्ट आरग बितगा वो ई कैसे तरुच मरुची मिसाल अबर बीसो तई पंच हन्नी मौजूदा सूरत हाल तो कुछ पंच कैसे टक्कर तो पाकट है नु हमें उड़ा कैसे मौजूदा दौर तो का तई कैसे पार्टी सियासी पार्टियां या इधर कैसे आर्म ऑर्गेनाइजेशन साची असता टोटल कैसे हर जगह ई कैसे हम रमेजा हर चीज वारा होता कैसे ऑर्गेनाइजेशनल हम डिफेक्ट जैसे दुरुस्तन तो का अतकग आरग बिता वो इशियारा कैसे ऑन कनगे मन नगे एतराफ कनगे जुर्रत
کم پارٹی ای مردوان کے راستے ہر یکی وتی کیسے ہم کسانے مدرونی کوڈو کو انسرا ہے نا کسانے مسجد تو اردو والا مسجد تو کچھ بل ماوشن کوڈو نو ای آرگنائزیشنل ڈیفیکٹ تسلسلی کہ ہما منشرہ موجود نوکری جدید دورہ کیسے شست ہفتہ زیرانی کے پرچہ او دا وقتی کے اول رندہ میں کما شانہ کیسے کوشش کو کہ بھئی قومی آزادی تحریک ما بریں تاک طلبہ تنظیمانی تو کا طلبہ کیسے طالبان کہہ رہا بریں تاکہ اشیا کسی پشتد علمی طالبہ کسی چیزی پور سورسی برسی وہ اسٹوڈنٹ تو کسی اسکول ادارن تو کا تاکہ سے قومی تحریک کا سیاسی علمی بنیاد ذرا جوہدارا کیسے کیڈری برسی وقتی کے 20 اور کماشا مسکر آدورنے کیسے لیڈر سردار عطاءاللہ خان مینگلت گوزو بیزنجو بابا مریو شہید نواب اکبر خان بکٹی تھا ای چہاریں یار نام دے بیتیشن ای شانہ کیسے بیشن بلوچ طلبہ تو کا کیسے ہما آرگنائزیشنل کاری کیسے چیز تو شروع کنا ہے کو ڈائریکٹ پاکستان ایجنسیانا کیسے پجا اور تو کچھ چھی بھی گئیں گڑا کیسے 20 اڑکن کے شرطہ ڈائریکٹ 20 اور پروشبو اینٹی سردار نام سرا وہ اینٹی سردار کیسے ٹارگٹ کئی بھی تھا ہمیں کما نام گفت تھا وہ پتہ ہی 20 تھا چاہیا چیران 20 تو کو ہر چوڑے پرست پروشیات کی یک کوئی کیسے ایشن 20 ٹارگٹ کیسے ہمیں سردار تھا ای 20 کیسے ایشن کے اینٹی سردار نارا کہ شروع کتگا اتا روچ مرچو واسطے ای ایشان کیسے جام غلام قادر کلات نپروشتا 20 کیسے نارا تئی 20 نارا او زہری کلات نپروشتا تئی 20 نارا ایشان کیسے مگسی نپروشتا مگسی کلات نہ کیسے او سردار رندے کلات پروشتا اگر کیسے ایشان ناری چیز جتا وہ سردار عطاءاللہ خان مینگل خلاف بیتا یا گوزو بیزنجو بیتا یا کیسے سردار خیر بخش مری خلاف بیتا یا شہید نواب اکبر کنٹے یا بغل کر لیں نو بلوچ کو میں ڈی این اے تو کاستے ہیں کہ ہوتا کیسے آرگنائزڈ کتنا کا یا وہ انتہائی ایڈوانسڈ سماجی و پدا اودا کیسے صنعتی صورتا ہو سک کیسے دیما شتا صنعتی و زرعی بنیادہ اودا کیسے مخلوق ٹوٹلی آئی سرا کیسے سرمایہ دار و جاگیردارانی کیسے ظلم جبر سلسلے جاری ہیں وہ نعرہ کیسے شروع بھی ہما کیسے اینٹی سردار اینٹی سرمایہ دار یا اینٹی فیفڈم ہما کیسے زرعی کیسے ہما چیفنتے نام نظر چطور ہے ٹرم ذہن آئے گی نہیں بہرحال نو ادا ما گندگے کہ مختلف نعرائن سرا کہ ای نعرائن ہیچ وجود نہیں قومی آزادی تحریکہ شام تعلق نہیں تہی کیسے ساورنٹی چتا چپ پلگ بیتا تہی حاکمیت پلگ بیتا تہی جغرافیہ تقسیم کنک بیتا تہی کیسے وسائل پلگ بری بھی گیا ترہ کیسے ہیچ یک یعنی نفسیاتی حوالہ ہم کیسے تب دبائے بھی گئیں ہر حوالہ ڈیگریڈ کنک بھی گئے تو چچی باوجود تو کس نے اتکے نعرہ جن گئے طبقاتی موجود دولتوں کا مزاحمتی تحریکہ کے ورنانی لاش کے پوائن ادا ہم تو کس نعرہ طبقاتی جن گئے یار کمو کیسے ہوتی سیاسی تاریخ ابوان تو چنچو کیسے
वतन रद्द है गए नुकसान दे गए तो नुकसान तो कोई वत हम तकलीफ है वजह कैसे मना याद है मामा जवान की ببخششم تیمہ برگامہ ڈاکٹر برکت اللہ کہتے ہیں گومازی ایک ڈاکٹر ہے مردم نندو کے اما دورانا وجہ باقاعدہ شہر بسا اشکتا من کے لمبتک سردار کلات اشکتا من کے لمبتک سردار کلات مندلہ جزمہ کی منی امبرا ہنجتا بختاور ڈاکٹر صاحب تو کہتے ہیں بوشتے ہیں سرکار کلات بجائے سردار نو نارا کہتے ہیں وجہ ہما تروچ مروچی کیسے سردار نارا مارا جلا کرے ہیں حالانکہ مارا کسے تباہ ڈنی کو کتا سرکارا کتا یا پاکستان کتا یا ایران کتا ایشا مارا لٹ داتا ایشا کیسے تباہ مارا کتا وہ تو نارا جنے کہتے ہیں وجہ سردار ہے ای سردار کہتے ہیں سرکار داشتی ہے نا توئی جنگ دوان چگوں ہوتی آنے ہمیں سردار کی آزادی پسند ہے وشی وڑی ممتازہ کلیئر واضح کو وہ تو کیسے منزانہ چونے کیسے چیئے آرگلوٹ ہے بلوچ قومی آزادی تحریک تو کا چنچو بہانا چنچو کیسے طرح کیسے گو ہر چیز تو کیسے یک چیزی کشے لازم ای حرابیں ادا حرابیں چھو بل پدام تو واپس زیر منزانہ یک دوری کے پدام ہی گاپاں کے تو پیس زی مرچی ریجیکٹ کرنے گئے مانا منزانہ تو کارا ہمیں راہ کھائے پرچہ کہ یہ نعرہ ہے شاہ بنیاد نہیں یک نعرہ ہے 20 کیسے اینٹی سردار ایک سے نعرہ میں سرا مشک بھی نعرہ ہچ کیسے منزلہ سر نبی ہچ کامیاب نبی ہر چوڑے تو نعرہ جتا نعرہ کے آئی تعلق بلوچ قومی تحریکہ بلوچ قومی قوت تقسیم کنندہ بیتا یک کے ہم کامیاب نہ بیتا بکشی منع کہتے ہیں وجہ انچ سالے 20 وارا نعرہ جتا کہتے ہیں کامیاب یا ہمیشہ کیسے آپ کا قومی تحریک وقت ہمیں سردار بیشت سردار بیل تو وقت شروع کرتے ترا آت دستا گے تئی کہتے ہیں اور بیا منی واجہ قومی تحریکہ شامل بھی یہ ہمیں سردار اترا کیسے دستی گیپ تو قومی آزادی تحریک تو کیسے ہوار کو بل انگت تو کیسے چاہیے نعرہ دست بردار نہیں تئی نعرہ جنہ خلاص نہیں تو کیسے سیاست بازیہ چیوتی دست بردار تیار نہیں انگت کیسے لیب کنگائے او انگا شے اگر کسی گپ پہ کا او گپ مکا تے مزاج ہم چوتی نازک کتا ہو بنی نام مگر ماں کیسے تو نام اگر ہے منی گڑا کیسے لنکو کا طرح پیجدار عام زاگ ہم گنو کتا گا مازانے شا کارمرز کنگا زاگ ہم کیسے تنی دپ شیر بو کنگے ویچ صحیح چھے نزا کے پشت چینچو گند میں کیسے قومی تحریک مخلوق کے خلافہ بیتا یا نادانی بیتا بلے یہ زاگ ہنگا کارمرز کنگا زاگ لنکو پیجدار گا کماشا بس گشتگا اپنا کنا محنتوار اللہ اللہ دعا لوٹیں کہ میں لشکرہ کل لشکرہ عقل سلیم بدن اوکے بس محنتوار او بیجا منتوارا ما tiga peda complete kena padaci جی شور جانتو دس جسکو بخش کم پندس جسکن عبید کے گپ جم وقتا اور پتا دیگا واضح ویشن پچکا آچی وشن کے پچری چی نا بازن چی لکی گوڑ مرد گوشی گا برپکا وہ باز گشتا ما آئی چیز سرابر تب چا ما چدو ساری تر چدو ساری کہ بیسو ہے کہ سیاست تے بوتا آئیے مثبت پہلو بازیں استا مطلب آئیے بازیں
شرن کردار ادا کرتا بلے سیاست تہا مگیش گیش عملی نبوتگا پریکٹیکل نبوتگا و دومی میں سیاست کے بی ایس او کرتا پرچم ہوت بی ایس او تبوتگا میں بی ایس او سیاست انچو میچور نبوتا کہ پا یک ملک یہ جوڑ کنگے واسطہ کیڈر پیدا پکا کیڈر منی مراد ہے کہ اچھے زان تو سرپدی مردم پیدا پکا کہ ابزان کے ملک کے جوڑ کنگے واسطہ کجان لوازمات یا کجام عنصر اشدریاں یا ضروریاں غیر فطری ریاست ما و ہنو مزن بوتا وشو چار کتاب چارت مسرپت بوتا غیر فطری ریاست چیئے سامراج ما تک روچ مروچی سرپت نبوتا میں سامراج چیئے استثالی قوت میں سے چار ٹرم بوتا گا وہاں تا یک کہ ہمیں بوتا کہ شورش کالمیل پاور تھا کالمیل پاور تو سمجھ کالونیل پاورش استعمال نہ کرتا زیادہ بی ایس او میں وہ بوتا ہوں بلے ہمیں سے ہے واروا دات گا یہ سامراج غیر فطری ریاست استثالی قوت ہمیں سے چار ٹرم بوتا گا ما برال شانی مانا سرپت نہ بوتا گپا منی مرادشیں ملٹی کہ نیشنل تو بیال ملٹی نیشنل ملٹی نیشنل رندے کہ ماما شروع ہے گپان جنہ گاؤں پیشہ دور بعد گپا منی مرادشی کہ ارو وحدہ بی ایس او سیاست یک سطحی لوکل سیاست تے بوتا کیڈر منی مرادشی کہ مرچی جوہ دیتا آئی افرادی قوت یک ساویہ داتا لیکن سنگتانی اما علمی اپروچ زانتے اپروچ او ساتا سک کمزور بوتا کہ آئیے سبب ہمیش بوتا کہ منجتا کولو ویدیا سردار کلات مندلا جسم منی امران جتا گمی وڑے لومبے تک سردار کلات مندلا جسم کے جت منی امراہاں جتا گنا یا کہ امیر و نواب و سرداراں ای قوم بلوچے گداراں یا کہ آئیے چھے عبید پدا ملا ایتاں ملا اینی علاپا نارا حملہ گیتاں پرچہ کہ مائی سرپد نبوتگاں کہ آزادی جہد انکلوسیو میں آزادی جہد تہا یک قوم یوار بھی یک راج یوار بھی آ راج تہا ہر فکر مردم بھی ایتا مارکسسٹ بھی ایتا سوشلسٹ بھی ایتا کیپیٹلسٹ بھی ایتا لبرل بھی سیکولر بھی ایتھیسٹ بھی سنگت تو بیچ میں مائک پچیں و ایتا سنگت تو بیچ میں مائک پچیں منی مائک پچی اوبے منی مائک پچی اوبے درسنانیا بند کا پدا پچ کا منی ఎలా عبید گڑا منی ఎలా عبید مائک پچ نہیں بندی جی کنٹینیو کرو پلیز گڑا اے مسئلہ ہمیں مگو شگایتا کہ جوہد ماں سرپد نبوتگا اگر سرپد بوتگا چش کرتا گڑا ای بلائیں یک جاہلی بوتا اگر ماں سرپد نبوتا گڑا نادانی بوتا کہ اے جوہد تا ہر طبقہ موجود بھی قوم کے موجود بھی قوم مانا ایشن کہ مختلف فکر و نظریہ و سوچ داروں کے مردم آزادی اما چھتری چیرا یا جگہ او دا اگر تو آئیر گو یک نظریہ یا بندوق کنے آزادی چھے ابے دگا نظام یہ نظریہ گو بندوق کنے گڑا آج جوہد بلکہ اما وحدہ یک بلائیں دراجیں سپر یارا کشگ لوٹی کہ آیوک ہوتی اما آزادی چھے ابے دگا یک فکر کہ آئیر گونے چونکہ سوشلسٹ
बल्कि ना यक वादे सज्जन कौम बदल दी सोशलिस्ट भी కూడా आ रहा है बड़ी इनकलाब यार लूटी अमा कौम तहा मतलब आगा आलूटी की मा యొక్క मुल्लाया होती अमरा कनी కూడా आरा सारी तरह सज्जन कौम तहा तबलीग कना लूटी दीन है मजहब बाबता के सारी शुमा दुरा मुल्ला बे मजहबी बे रंद बे आजादी आवार बे या ना सारी शुमा दुरा सरमायादाराना निजाम मन्नोक बे रंदा बे आजादी वास्ता ಕೂಡ मा बायद हमेशा की आजादी गप्पा मजना मा सारी इनकलाब ये गप्पा बिजना या फिक्र ये प्रोपेगेशन पिकरा बड़े वटना आजादी जोहद तहा हर तबका फिक्र आवार भी आ संगत हमें निमगामी गप्पे इशारा कुर्तगत के मा एक मिसाल शुमर दाई انګريز پرچا آوه دم بلوچستان تها نظام انچوبوتا انګريز هر علاقه مردمان زردن تزوری پوتا ایجنٹ پیدا کا علاقه یعنی تمیر و متبرن زوری سردار و نوابن زوری آ سرپت بھی کہ منائشانی ضرورت تھیں ایتن گوما گوم مبا منی جو دیما نرو مرچی یک منوشی دا سرکاری سردار نے استماعی حمایت ہے اچنا کنا نہ کہ ما سرداری نظام حمایت تک کنا بلے مرچین دورے تی جہد تقاضا ہمیشہ کہ تو بجائے مردمانا لگت بجنے چوتا دور پکنے آنا یہ تاثر بدیے کہ تو منی دشمنے بزن کہ تو دشمنے کارا ارزان کا نگائے ہمیشہ زوری گیشتر مراحت دا گیشتر لالچ دا تو تئی واسطہ مشکل باز پیدا کا بہتر ہمیشہ کہ تو آئیے واسطہ ارا لولی پاپ بدے آئیے واسطہ رائے پچ کرنے کے گنجائش بل من نوشن کہ آ ظلم کن تو آئی بابتا خاموش بو یا کہ آ پارلیمنٹر تو آئی بابتا خاموش بو نہ آرائی معاملات بگوش کے تو را دے لیکن آرا بطور طبقہ ٹارگٹ کنا کہ اگر تو شر مردم یہ چونکہ تی اسٹیٹس ایشی منتر قبول نہ کریں گوڑا بزن کہ تو دشمن واسطہ ارزانی پیدا کرنے گئے بہت مشکلات نمائے کر رہا یہ معاملات روچ مروچی تک استن کہ ما زیہ تک ہمیں واسطہ ڈاکٹر آئیو مالک امرا بوتا ہوں کہ ایشانی زیہ تک گپ ہمیشہ کہ یک کینڈیڈیٹ است ایڈوکیٹ کچکول علی آتو باز جوانے مردمی مشریں بلوچی غیرت مندیں بلوچ دوست اور راج دوستیں مردمے بلے وعدہ کچکول صاحب پارلیمانی سیاست کا نگایت گوں رندائی شن ریجیکٹ کو پارلیمنٹر مرچی یک آزادی پسند دے جلا وطن تو در پدر زندگی گوازے نگئے ظاہر ہے کہ پرتے زمین و پرتے قوم خاطرہ بلے چونکہ وعدہ ایڈوکیٹ کچکول نیشنل پارٹی سابقہ بی این اے متنامے پدر نیشنل بوشی امرا گڑا او دا بی این اے میں انہوں نے بی این ایم نا اما کے پارلیمانی سیاست کو او دا بی این اے میں دی مدد ایک پارٹی موجود ہے کہ آئی نامت بی این پی مینگل چونکہ آئی سربراہ اختر کا نگایا گڑا آئی یہ خلاف ڈاکٹر آئی اور ڈاکٹر مالک کو ایک گروپا ہمیں بنیادہ کو پدا ایک وعدہ کے سابقہ بی این اے کے پارلیمانی سیاست کے کرتگت مالک سے سربراہی گڑا یک نار رہے جات الیکشن ٹائم کہ ما تنشو تبرن نزورا ما کچکولو اسا آیا زورا کچکولو اسا مطلب ایشن کہ عام لفظانی تا میڈل کلاس فقیری مردمانا مطلب یک امپریشن دے گا واسطہ کہ مائی مردما ما میڈل طبقہ یا متوسط طبقہ اچھی تعلق دارا اختر منگل سرداری چی اختر منگلی سیاست میں انڈورس نہ کنی بلے اے اما واقعات آیا کہ عبید شاہین نے مجھے اشارہ کرنے گیا کہ قوم رد ایک بونا
آخرکار کچکول وقت چمی پارٹی درکب تو آزادی پسندانی لڑاوار بود دومی نمگا وجہ ڈاکٹرائی ہم ارکجا ہمیں ابر کرتن کے متوسط طبقہ مالک زید بکر لیکن ایشانی کردار چا بی این پی مینگلا چپے ما شرطل بوتا کہ مردم بزانتی کہ آرا سرداری الزامش جد مشتی ما چای بالاترا شرطرا کہ ما متوسط طبقہ ہیں بلے ایشانی کردار چائی اچھے چپے ما شرطل بوتا من ندیس مرچی شمی دیما ہے متوسط طبقہ کجاش گپ پیشیں کہ ار ٹائم اوشی مردمہ کے زانگ لوٹے ہر دو چیز بدے اول آئی دستا اختیار بدے دومی ار مال بدے دستا نونگوڑا صبر کم پچارے اگر یہ دوین چیزانی تہا تو ار چکا سے تا پاس بو گڑا تو زانے کہ آ دیما کارا شرن جوانی برتکن تو آ سلپ نکا بلے اگر نہ طاقت تو مال کسی دستا کپ گڑا آئی اماوڑ کو کن کے ساریا کسیرا یہ الزام جتا طاقت تے بنیادہ یا اسٹیٹس سے بنیادہ گڑا تو بزان کے اے اشکا لفاظی بودگان کردار حوالے معاملات آئیے چما طاقتور سر کے یہ الزام جتا چاہی شرطر نایا مشمت دیوانا باز دیوانا برے شما منی خیر دم برتا دو نیمے منی ابر ہمیشہ میں گورا سائے نہیں میں تے گورا دینے ورلٹا بس میں شما مطلب آئی دمیشہ دنی فردیسیانی بہرحال سنگت فواز کو من کلا مسئلہ یہ کہ فوازتی مائک آئی تے گودان استری کنگے ہے نا فواز مائک بند بڑے بڑے چور نہ بھی کوسٹ ٹو کوسٹ ہم مائک بند بھی ہیں نیٹ ورک انچے سسٹم ہے نہیں فواز گھٹتے ہیں